السلام علیکم۔ پروگرام فن و فنکار اچ میں ہاں تساݙا اپݨا میزبان شعبان جھلݨ شعبان۔ اساݙے اڄ دے مہمان ماہر فریدیات، شاعر، ادیب، محقق، مدون تے نقاد سرکار مجاہد جتوئی صاحب اساݙی بزم دا حصہ ہن۔ حضور، میں تساکوں خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں کوں کہنا۔ بسم اللہ، اللہ آپ کوں سلامت رکھے سئیں۔ بڑی مہربانی۔ مجاہد جتوئی صاحب نال الویندے ہیں۔ ایں توں پہلے تساں اساݙی ایں لائیو سیشن کوں لائک کریسو، کمنٹس کریسو اتے زیادہ توں زیادہ شیئر کریسو، تاں جو ڈھیر جیڑھے لوگ ہن اساݙی بزم دا حصہ بݨ سڳن۔ تے تساں کمنٹ سیکشن دے وچ مجاہد جتوئی صاحب کنے کوئی وی سوال پچھ سڳدے وے۔ امید ہے مجاہد جتوئی صاحب تساݙے سوالاں دے ضرور جواب ݙیسن۔ تے او ولا مجاہد جتوئی صاحب نال الویندے ہیں۔ تساں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو تے میں مجاہد جتوئی صاحب نال الوینا۔ حضور مرشد، آواز آندی پئی ہے میݙی؟ السلام علیکم مرشد سئیں۔ دوستو، شاید کوئی تکنیکی وجوہات دی بنا تے مجاہد جتوئی صاحب ولا سے ڈسکنیکٹ تھی ڳئن۔ اساں انہاں نال رابطہ کرݨ دی کوشش کریندے پیوں۔ ظاہری ڳالھ ہے، ایویں تھی ویندا رہندے۔ بزرگ بندے ہن تے اور ایں دور دے وچ کوشش تاں ڈھیر کیتی پن۔ ایں دور دے وچ او، چونکہ اے دور انہاں دا نہیں، خالص اے نوجواناں دا، سوشل میڈیا دا دور ہے۔ ایندے وچ ہی او کوشش کیتی پن کہ اساݙے نال آوݨ دی اور کئی حوالے دے نال اساݙے نال تعاون کریندے پئے۔ جی مرشد، میں پروگرام فن و فنکاری ادبی بیٹھک وچ تساں کنے ایویں بس غیر رسمی جیہے سوال کریساں۔ تے میݙا پہلا سوال ہے کہ تساݙا اصل تے قلمی ناں کیا ہے؟ پہلی تاں ڳالھ اے ضروری ایویں ہے جو سارے سوال ہوون وی غیر رسمی، لیکن تساں تاں ہک رسمی سوال کنوں آغاز کر ݙتے وے۔ ٹھیک ہے، بسم اللہ۔ میݙا ناں ڄماندرو مجاہد اقبال جتوئی ہا، تے ول بس اوکوں میں مزید مختصر کیتم تے او بݨ ڳیا مجاہد جتوئی۔ بس ایہو ڄماندرو سمجھ گھنو۔ جی، اچھا، ایندے وچ رسمی یا غیر رسمی دا سلسلہ ایویں ہے، کیونکہ اے خالص اساݙا جیڑھا اے بزم ہے، اے محققین اور ریسرچ اسکالرز واسطے ہے، اور اساݙی کوشش ہوندی ہے کہ انہاں دے واسطے او حقائق جیڑھے بعد دے وچ غلط لکھݨ دی بجائے اور اساں انہاں اوں شخصیت دے منہ کنے انہاں دی زبانی سݨوا چھوڑوں، تاکہ انہاں کوں کہیں شک و شبے دی کوئی گنجائش ہی باقی نہ رہے۔ تے ایں وجہ کنے اینکوں رسمی سمجھو یا غیر رسمی، بہرحال سوالات میݙے پہلے سیشن دے وچ ایویں دے ہوسن۔ میراث زبان دا اے مربی و محسن کݙاں تے کتھاں ڄمیا؟ مربی و محسن دا خیر ٻہوں وݙی ڳالھ ہے سئیں۔ میݙا ڄمݨا خان پور دا سئیں، محلہ ٹھٹھارہ، ہک قدیم ترین، اے جیڑھا لفظ خان پور ہے نا، کٹورا جیندی وجہ کوں، خان پور دے جیڑھے کٹورے بݨدے ہن نا جیڑھے محلے دے وچ، اوں محلے دے وچ ساݙا ڄمݨا تھیا تے پلیوسے وی اتھائیں۔ جی۔ اور اے تاریخ کیڑھی ہے اور کیا مہینہ سال کوئی اسے کوں ݙسیندے ڄلسو؟ جی، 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 جی۔ اے 22 جولائی ہئی سئیں تے 1951، ایں ویلے 72 سال دے تاں تقریباً تھئے ٻیٹھوں اور شاید کجھ اتے وی نال۔ ماشاءاللہ۔ سندی تعلیم تساݙی مرشد کیا ہے؟ او تاں بڑی قابل شرم ہے سئیں، کیا ݙسوں، ݙسیندے شرم آندی ہے۔ بس صرف پنج پڑھ سڳیوسے سئیں، بس قسمت دی ڳالھ ہے، نہ پڑھ سڳیوسے۔ پنج وی اوں دور دے وچ جنہاں دی 72 سال عمراں ہوون، او انہیں دا پنج پڑھیا، اڄ دے میٹرک یا انہیں دے ایف اے، بی اے یا اڄ اساں آکھ گھنوں، اے وی کوئی شک ہے نہیں، ماسٹر، ایم فل توں وی بہتر ہن۔ تے بہرحال مرشد اپݨے مشغلیں بارے ݙسیندے ڄلسو۔ مشغلے تاں بس ایہے سئیں روایتی جیڑھا ہے، ڄایوں ہک بڑے عظیم انسان دے گھر اچ اللہ نے ساݙا ڄمݨ لکھیا۔ حضور راز تاجدار جتوئی، بابا مرید حسین جتوئی، جنہیں کوں سارا سرائیکی وسیب ڄاݨدے اور انہیں دی عزت شان کوں سمجھدے، انہیں دی خدمات کوں وی پورا وسیب ڄاݨدے۔ انہیں دے گھر ڄائے ہوسے، اوہی ساݙی تربیت گاہ ہن، اوہی ساݙے ملجا و مأوا ہن، اوہی والد ہن، اوہی استاد ہن، اور انہیں دے پیریں تے ٹرݨ دی کوشش ودے کریں۔ ازدواجی زیست اتے آل اولاد بارے ݙسینے ڄلسو مرشد۔ ازدواجی زیست، مناسب عمر دے وچ شادی تھی ڳئی، غالباً 74 اچ، جی ہاں، 74 اچ تھئی۔ تے سکی سوتر ہئی میری، میرے وݙے چاچے، درمیانے چاچے دی دھی ہئی۔ اور اللہ سئیں بڑا کرم کیتے۔ اولاد ہی ݙے ݙتے نے، ترے چار پتر ہن، ترے چار دھیریں وی ہن۔ کرم ہے اللہ دا، بڑا احسان ہے، بڑا احسان، بڑا احسان ہے اللہ۔ یقیناً، ماشاءاللہ۔ اچھا، اے ݙسݨے پئے ہاوے تساں کہ ظاہری ڳالھ ہے، گھر دے وچ ادبی ماحول ہووے تاں ادیب ہی اور پیدا تھیندن۔ بہرحال، ول وی او کیا محرکات ہن جیڑھے تساں کوں ادب والے پاسے گھن آئے؟ ہک تاں اساں بچپن کنوں اپݨے والد صاحب کوں ݙٹھوسے، مستقل طور تے انہیں دا جیڑھا اسٹائل ہا، لوگیں کوں خط لکھݨے، اپݨے خطے دے حقوق تے اپݨی سنڄاݨ دے شعور ݙیواوݨ دے کیتے او مستقل خط لکھدے رہ ویندے ہن۔ اور 600-600 بندے کوں وی خط لکھدے ہن، اور اے او میرے خیال اے 70s دی ڳالھ ہے۔ تے بلکہ 68 دے وچ انہاں ملازمت چھوڑ ݙتی۔ او ملازم ہوندے ہن لیبر دے وچ تے ہک چاہ کمپنی دے وچ او ہوندے ہن۔ او 68 وچ انہاں او ملازمت چھوڑ تے مستقل طور تے، بچپن کنوں اساں ݙیکھ ڄلیوسے تے بابا سئیں دے اونویں وی ٻہوں سارے شعراء ادیبیں دے نال دوست ہوندا۔ اساں تمام وݙے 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 شعراء جیڑھے ہن، انہیں کوں اپݨے گھر وچ ݙٹھے سے، بعد وچ ول انہیں دے خدمتاں کیتیاں سے، بعد وچ انہیں دے نال مشاعرے وی پڑھے سے، جنہیں وچ استاد رہے ہوئے سے۔ جی، معاف کرے، اے پرابلم ساکوں اݙا نہیں آیا، وچ کال آندی ہے تو سارا ڈسٹرب کر ݙیندے۔ بھائی، ایویں جیویں کوئی اݙا آندے، ایویں قبول کرائے، ٻیا کیا۔ جی، جی، کوئی مسئلہ نہیں مرشد۔ جیویں سنگت راضی ہے، خوش ہے، لوگ دوست محبتاں ونڈیندے ٻیٹھن، پسند کریندے ٻیٹھن، سلامیاں بھیجیندے ٻیٹھن۔ اللہ خوش رکھے، سلامت ہوندے۔ جی۔ ایویں ݙسݨا پیا ہم، جانباز خان جتوئی صاحب، اے ساݙے رشتہ دار ہن۔ استاد یتیم جتوئی، غلام حیدر یتیم صاحب۔ جانباز جتوئی صاحب دا اصل ناں غلام رسول خان، نصرت خان صاحب دے ٻال ہن۔ اے ساݙے عزیز رشتہ دار ہن۔ ایویں ساݙے خاندان دے وچ وی ٻئے شاعر ہن پئے۔ حتیٰ کہ جیڑھے ہن عطا محمد کوثر صاحب، اے وی ساݙے بالکل قریبی عزیز ہن۔ ایندے علاوہ منور حسین جتوئی میرا سکا سوتر ہے، ٻہوں اچھا شاعر ہے۔ ول میرے بھتریجے ہن، میرے سوترے دے ٻال ہن، او وی ماشاءاللہ ادب نال پورا فیملی خاندان جڑیا کھڑے ساݙا۔ ماشاءاللہ، اساݙی بزم دے وچ جیڑھے دوست شریک تھئے ہن، انہاں دے وچ جہانزیب ناصر صاحب ہن، سلام پیش کریندے پن، ساجد محمود سولنگی صاحب، سیف اللہ عارف صاحب تساݙی خدمات کوں وی سراہیندے پن تے تساکوں سلام وی ݙیندے پن تے انہاں دے نال نال جیڑھا ہے او حسن معاویہ بلوچ صاحب وی شریک ہن۔ اور میں ایویں مرشد سوال کریساں کہ اللہ انہیں کوں سلامت رکھے، حسن معاویہ صاحب کوں اللہ انہیں کوں حفظ و امان وچ رکھے۔ آمین، آمین۔ تخلیقی حوالے نال کیڑھی کیڑھی صنف وچ قلم چلائے وے؟ تخلیقی کوئی مجموعہ وی سامݨے آئے؟ تخلیقی مجموعہ تاں ساݙا کیا آوݨے سئیں، او تاں بڑی کوئی، بس ہر کم وچ ادھورے ہی ادھورے سے۔ دعا کرو کہ تیں تکمیل تھی پوے۔ بس شروع شروع دے وچ شاعری دا شوق تھیا ہا۔ ولا کوئی چھوٹی موٹی میں ݙنڈ پھٹ مریوسے سہی، بس او شوق جو ہوندا ہا۔ شعراء دے نال میں شاگرد تھیوم، استاد محمد نواز خوشتر صاحب رحمۃ اللہ علیہ دا، انہیں دا میں شاگرد تھیوم باقاعدہ۔ اے ججہ عباسیہ دے ہن جنہاں قصہ یوسف زلیخا لکھے۔ انہیں دا باقاعدہ شاگرد تھیوم۔ تے ول اے شعراء دے نال، انہاں دے نال، میں ایویں چھوٹے موٹے شاعری واعری کہ تو اسے جلدی پتہ لڳ ڳیا جو یا شاعر ہوندے تے یا نہیں ہوندا۔ اساں کوں جیڑھا انکشاف تھیا، او اے تھیا جو اساں شاعر کوئی نہیں سے۔ بس ایہو انکشاف تھیا۔ لیکن اوندے بعد ول نثر دی طرف تے ول میری تخلیقی کتابیں جو اگر کوئی چیز رکھی جائے تو اردو دی ایک کتاب ہے میری، جیسا میں نے سوچا۔ اے 92 وچ چھپی ہے۔ اور اے کیڑھی صنف وچ ہے؟ او صنف اردو ہئی تے او چھوٹے چھوٹے مضامین ہن سرائیکی تحریک دے حوالے نال، او بڑے تخلیقی نوعیت دے مضامین ہن۔ اچھا، جی، جی۔ جی، فرمان تھی۔ بالکل مرشد، اے ماسٹر ڄام اللہ ودایا صاحب آکھدے پن، اساکوں ٻالیں کوں سنیہا آلی نظم سݨویسو۔ اچھا، جے یاد آ ڳئی تاں سݨویساں، لیکن او ہے ݙاڈھی اوکھی، او ضرور سݨویساں۔ اگر یاد آوے تاں اڳتے۔ ہاں، ٹھیک۔ جی، جی، ترجمہ نگاری دے حوالے نال وی۔ ساری دنیا دے، جدید دنیا دے ہاں۔ ترجمہ نگاری دے وچ اللہ سئیں کوئی میرا چنڳا حصہ پاتے۔ میں فارسی کنوں اردو وچ کیتے، فارسی کنوں سرائیکی وچ کیتے، سرائیکی کنوں اردو وچ کیتے، ولا اردو کنوں سرائیکی وچ کم کیتے۔ بس ایندے وچ کوئی اللہ نے میرا حصہ کوئی وافر رکھیا ہویا، مہربانی۔ یعنی میری اوقات دے مطابق کم ٹھیک ہا۔ او نظم دے کوئی ݙو چار شعر یاد آ ڳئے تاں اوہی ہئی، جدید دنیا دے سارے ٻالو، اساݙی کوئی ڳالھ نہ منیجو۔ اے ہک عجیب ڳالھ ہے پیوں کہ، جی، جی، چلو، اڳوں تے۔ جی، سر۔ کیا تساں نظم سݨواوݨ چاہندے پیو؟ او یاد آوسے تاں سݨویسوں، ایسے تاں بس ہݨ ٻڈھیپا ہے، عقل وی تاں خط تھیندا ویندے نا، اینکوں آہدے نا عقل خط تھیوݨا۔ یعنی کوئی شے یاد نہ آوݨی، بندے کوں اپݨا ناں ہی نہیں یاد رہندا، ایں عمر اچ آ تے۔ جی، تحقیق دے حوالے نال کیڑھا کم کر چکے وے تے کیڑھا کم اڄ کل کریندے پئے وے؟ ہاں، اللہ اکبر۔ ایندے وچ اللہ پاک نے میرا بڑا اچھا نصیب بݨائے۔ مولا کریم دا کرم ہے، اوندا احسان ہے کہ او بڑا وافر حصہ، میری اوقات کنوں وی زیادہ حصہ اللہ پاک نے میکوں نصیب کیتے۔ سب کنوں وݙا کم جیڑھا تھئے، او تاں ہے کہ میں 7-8 سال لا کے دیوان فرید بالتحقیق، جیندے وچ او اپݨی جاہ دے اتے میں، اوندے اتے میں اور میرے دوست احباب، میرے زمانہ ہک آکھ سڳسے کہ میں اوندے وچ کوشش کیتی، 7-8 سال لا تے 30 قلمی نسخہ جات سامݨے رکھ تے میں اینکوں مرتب کیتے۔ 8، 8.5 سال دا وقت لڳا اور کوشش ہے کہ دیوان فرید کوں، ایں کم کوں کیا سݙیندن؟ ایں کم کوں سݙیندن کریٹیکل ایڈیشن بݨاوݨا۔ کریٹیکل ایڈیشن دا اساݙے سماج اچ، اساݙے برصغیر سب کانٹیننٹ اچ کوئی رواج کوئی نہیں۔ یعنی ہک کوشش کریندی ہے کہ دیوان یا او کلاسک بک، او کلاسیکل بک جیڑھی ہوندی ہے، اونکوں کوشش کرو کہ 100 سال، 150، 200 سال دے وچ اوندے جیڑھیاں ملاوٹاں ملوٹاں تھین، اوں کنوں اونکوں پاک کر کے ڈے ون دی طرف گھن ونڄݨ دی کوشش کرو تساں۔ اوندے وچ صحیح وی تھی سڳدے، اوندے وچ غلط وی تھی سڳدے، اخطاءات وی تھی سڳدے، بہتری دی طرف وی ونڄ سڳدو۔ بس او ہک کوشش ہوندی ہے نیک نیتی نال جیڑھی کیتی ویندی ہے۔ الحمدللہ، ول او دیوان فرید جیڑھلے آیا تاں او ہک ٻہوں وݙا کم ہا۔ ول اوندے اے ݙو ترے ایڈیشن اے چھپ چکے ہن ہݨ تک۔ اے وی ہوندا ایڈیشن ہے۔ اچھا، اوندے علاوہ اے وی ہک سرکاری ادارے دے طرفوں چھپے۔ اے وی ہوندا ایڈیشن ہے۔ ایندے کئی ایڈیشن آ چکے ہن۔ اور الحمدللہ ایندے بعد ول 2003 کنوں ہک کتاب فریدیات، بعد میرا رجحان فریدیات دی طرف تھیا۔ 2003 دے وچ میرے ݙو ترے کم آ ڳئے۔ ہک مناقب محبوبیہ کتاب ہے، او میں فارسی کنوں اردو وچ ترجمہ کیتو۔ خواجہ صاحب دی اپݨی تصنیف ہے مناقب محبوبیہ، حیات المحبوب دے ناں تے، ول میں اونکوں ترجمہ کیتا۔ اچھا، او اے ہے۔ ایکوں فارسی کنوں ترجمہ کیتے۔ اچھا، ہیندے علاوہ خواجہ صاحب دا سفرنامہ حج، عمر خان شاہد دا لکھیا ہویا۔ او سرکار دے مرید وی ہن اور رفیق حج وی ہن۔ انہاں نے سفرنامہ حج جیڑھا لکھیا، ول میں اونکوں فارسی کنوں اردو وچ ترجمہ کیتم، ولا اردو کنوں سرائیکی وچ ترجمہ کیتم، ولا اوں کتاب دا ناں رکھیم آ پہنتم جیندے مکے۔ اے مصرع ہا سرکار فرید صاحب دا۔ ایں شہر مبارک مکے، آ پہنتم جیندے مکے۔ ول اوندا پہلے فارسی کنوں اردو وچ، اردو کنوں ولا سرائیکی وچ، ول کئی چیزیں جیڑھیاں ول میں سرائیکی کنوں کتاب میری آ ڳئی ہے اطوار فرید۔ اوندے وچ وی مختلف مضامین جیڑھے میں اخبارات وچ لکھدا رہ وینداں، ول انہاں کوں جمع کیتم۔ تو اوکوں ہک کتاب لکھتم۔ ول اوکوں مرتب کیتوسے، ول او چھپ ڳئی۔ تاں ولا تحقیق دے وچ ہاں، اے ہک ٻیا خاص اے ہے۔ اے تازہ کجھ چیز ہے۔ اے ہے معراج نامہ سرائیکی دا، تقریباً 80 کنوں 100 سال دے درمیان پراݨا، یار محمد یارݨ صاحب دا، یار محمد یارݨ رحمۃ اللہ علیہ۔ اے تقریباً، ول اے انہیں کوں نویں سرے کنوں لکھیو۔ مولانا یار محمد صاحب رحمۃ اللہ علیہ دا، یار محمد یارݨ۔ اے شیداݨی دے نال ہک جا ہے، وستی چاکر خان، اتھوں دے ہن۔ اینکوں ولا اساں نویں سروں لکھیوسے۔ اے کم کیتوسے۔ اوندے بعد میرے خیال وچ اللہ پاک نے جیڑھے ٻئے ڈھیر سارے کم ہن چھوٹے چھوٹے، شاید میکوں یاد کائنا ہوسے، ایں عمر دے وچ ذرا کجھ معاملہ پچھوں تے ویندا پئے تھوڑا جیہا۔ ٻال اساں کہیں ویلے کپڑے پاتی ودے ہوندے نا، تے ٻال آہدن، "بابا تہاکوں خیال نہیں ہوندا، تساں میلے کچیلے کپڑے پاتی ودو۔" میں ولا ٻالیں کوں آکھیندا ہوندا کہ یار، ایں عمر دے وچ اساں کپڑے پاتی ودے سے، ایں کوں غنیمت سمجھو۔ ورنہ ایں عمر تے بندے دا چیتا رل ویندے، اونکوں پتہ ہی کائنی ہوندا میں کیا کیتی ودا۔ تے ایندے بعد جیڑھا میکوں اللہ نے اعزاز بخشے، او ہا حضرت خرم رحمۃ اللہ علیہ دا او دیوان، جیندے بارے زمانہ سݨدا آمدا ہا کہ بھئی سن 50 دے وچ انہیں دا دیوان ہک مشاعرے وچ چوری تھی ڳیا، گم تھی ڳیا، کیا تھیا پتہ نہیں، تے او نہ لبھدا پیا ہا۔ اللہ کریم نے کرم کیتا، کوئی تقریباً 70 سال دے بعد او اللہ سئیں میکوں لبھوایا۔ وت میں اوندی چھنڈک پھوک کر زندگی دا ہک بڑا عرصہ ٹائم لا تے اوکوں نویں سروں، اوندے ݙو حصے ہن۔ اوندا پہلا حصہ جیڑھا اے میں کوشش کر تے اوکوں مرتب کیتا گلزار خرم دے ناں نال۔ اچھا، اے گلزار خرم وی اے میرا اے اختیار کردہ ناں کائنا، اے حضرت خرم اپݨے اوندے وچ لکھ ڳئے کہ میرے ایں دیوان دا ناں گلزار خرم رکھیا ونڄے، لہذا میں وی اونکوں، اچھا، اینکوں مرتب کیتم۔ اے ہݨ الحمدللہ ادیبیں دے، شاعریں دے، محققین دے، ریسرچ سکالرز دے ہتھ وچ ہے، اور میں خوشی نال آکھ سڳدا کہ تہاݙا ایم فل دا کم وی جیڑھا ہے، حضرت خرم دے حوالے نال ہے اور بڑا اچھا ہے، اور اوں کم دی یقیناً ادیبیں کنے، ریسرچ سکالرز کنے، طالب علمیں کنے خاص طور تے ایندی تاں اپݨی اہمیت ہے، لیکن ایندے اتے جیڑھے کم تھیسن انشاءاللہ اوندی وی اپݨی اہمیت ہے۔ اللہ عزت ݙیوݨ والا ہے سئیں۔ ہݨ اے دیوان ہے جیڑھا، اے 18 اچ چھپے، ایندا ݙوجھا ایڈیشن جیڑھا 14 اچ چھپیا۔ ایندے اتے ایں وقت تک چار ایم فل تھی چکے ہن۔ لوکیں نال تقابلی ایم فل چار تھی چکے ہن ایندے اتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ایندے علاوہ جیڑھے کم دے اتے میں بہت زیادہ، اوہ تاں کوئی وی کم، ݙیکھو کم کوئی ہک وی کم یا کارنامہ اللہ پاک کہیں کوں خوش قسمتی نال ݙیندے۔ بڑی وݙی خوش قسمتی ہوندی ہے کہ ادب دے وچ تساں کوئی ہک کم کر ونڄو تاں او ٻہوں وݙا تہاݙے اتے کرم عمیم ہوندے۔ لیکن اگر تساں کوں اللہ پاک ہک کنوں زیادہ کارنامے نصیب کر ݙیندے تاں it means کہ او تساݙے اتے کوئی کرم دی بے انتہا بارش ہے۔ ول میرا او سب کنوں وݙا کم جیکوں میں سمجھدا او اے ہے۔ ایں کم کوں میں زیادہ بہتر سمجھدا تحقیقی اعتبار نال، کیونکہ سرکار فرید پاک دے اتے کم کوں ایں سانگے میں ݙوجھا درجہ ݙیندا، اوں کم دی اوں حیثیت نال نہ، چونکہ انہاں دے اتے کم مسلسل تھیندا آمدے۔ میکوں اوندے وچ کوئی نواں تیر نہیں مار سڳدا اوندے وچ، اوندے اتے کم مسلسل تھیندا آمدے، تھیندا آمدے۔ سرکار فرید پاک دی اپݨی مقبولیت ہے، انہاں دا ناں ہے۔ کم تے وی ݙیندے ٻیٹھن۔ تے انہاں دے علاوہ اساݙے نال جیڑھے شریک تھین، او معصوم گڑیا صاحبہ ہن، احمد خان عاصی صاحب ہن، او جتوئی صاحب دی سوہݨے، انہیں کوں اللہ سئیں دی امان پڄیندے پن۔ تے انہاں دے نال حافظ محمد عارف نور صاحب ہن، او وی سلامتیاں ݙیندے پن تے انہاں دے مجاہد جتوئی صاحب دے کلام کوں، کم کوں، خدمات کوں پسند کریندے ٻیٹھن۔ انہاں دے علاوہ وقار خان گوپانگ صاحب ہن تے انہاں دے علاوہ معصوم گڑیا صاحبہ۔ اے جتنے وی دوست ہن یا جنہاں دے اڄݨ میں نام نہیں گھن سڳیا، انہاں دے ولا اڳوں تے نام گھندے ڄلدے ہیں۔ مجاہد جتوئی صاحب نال ساݙا رابطہ بحال تھی ڳیا تے اساں مجاہد جتوئی صاحب نال ولا الویندے ہیں۔ مرشد، ݙسیندے پئے ہاوے سیفل نامہ بالتحقیق دے بارے دے وچ۔ سیفل نامہ بالتحقیق جیڑھا ہے نا سر، اے ٻہوں وݙا، میں سمجھدا کہ اللہ پاک جتنا کم میکوں نصیب کیتے، میں سمجھدا کہ اے وݙا کم ہے۔ ایں سانگے جو ایندے اتے کوئی روایت موجود کائنی، 250 سال پراݨی کتاب، صرف 1964 دے وچ، 1964، 64 دے وچ مولانا حضرت بشیر ظامی رحمۃ اللہ علیہ ایندے اتے بڑا کم کیتا ہا۔ اوندے بعد ول کہیں کم کوں اڳوں تے نہ ٹوریا۔ انہیں کنے نسخے وی بہت تھوڑے ہن، جیندی وجہ کنوں او کم کتنا کر سڳے، نہ کر سڳے۔ انہاں نے اپݨی بہترین کوششاں کیتیاں۔ ولا اللہ پاک نے کرم کیتا، میکوں کوئی ایندے 33 نسخے لبھ پئے۔ 33 نسخے، جیندے وچ 180 سال پراݨا، 160 سال پراݨے نسخے وی ایندے وچ شامل ہن۔ تاں اللہ نے میکوں موقع وی ݙے ݙتا، ذوق وی ݙے ݙتا، ہمت وی، وسائل وی، صحت وی، کیا کیا کرم جمع تھیندے تے کوئی کارنامہ تھیندے۔ سب کولوں وݙا تے اللہ دا کرم جمع تھیندے، تہاݙے کیتے ہک نقطے دے اتے مرکوز کریندے، چیزیں کوں، وقت کوں، وسائل کوں، صحت کوں، ذوق کوں، تے اے سارے کوں جمع کر تے ہک جاہ دے اتے مولا کریم اونکوں فوکس کر ݙیندے، او تہاݙے ہتھوں کوئی کارنامہ تھی ویندے۔ اور تساں سمجھدو شاید تساں کیتے ہوئے کارنامہ، او اساں نہیں کیتا ہوندا۔ جے او سارا حسن انتظام ہوندے پچھوں جیڑھا، او منتظم حقیقی دا، او منتظم اعلیٰ دا جیڑھا، او سارا انتظام ہوندے، او تاں اڳوں کوئی کارنامہ کروا گھندے۔ میں سمجھدا اے 250 سال دے بعد ایں کم دی بڑی اہمیت ہے، جو تہاݙے کنے کوئی چیز روایات نہ ہوئے۔ جی۔ یقیناً جیڑھا ڳالھ، جی، جی، جی۔ میں کہ ٻیا کتاباں ایݙو ذرا پچھوں پئے، اساں کیمرے کوں ݙردے ٻیٹھے سے، اے کوئی ہلیندے نہیں سے۔ تے نہ تاں تہاکوں ٻیا وی کتاباں اپݨے ݙکھاؤں ہا۔ لیکن او ݙردے ٻیٹھوں جو بھئی اے کیمرہ تاں، اے ݙوجھی لائبریری میری ݙوجھے کمرے وچ ہے، میں اپݨے وچ ٻیٹھاں۔ بس ٹھیک ہے بابا۔ کوئی مسئلہ کائنی کتاباں دا، تساں جتنا وی کم کیتے اوندے صرف نام ݙسیندے ڄلسو تاں او وی اساݙے واسطے، محققین واسطے جیڑھے او کافی ہوسن۔ میرے ٻنہیں کمیں دے وچوں ہک ہے آ پہنتم جینے مکے کتاب ہے، او حضور خواجہ فرید سرکار دا سفرنامہ ہے جیڑھا سرائیکی دے وچ ہے، اور اوں ترجمے کوں اللہ دا کرم ہے کہ کئی سال کنوں پڑھایا ویندا پئے، او ایم اے، ایم فل وغیرہ وچ یا شاید پی ایچ ڈی وچ ہی پڑھیندے ہوسن۔ اور تے اونکوں سب توں بہترین ترجمہ ایں حوالے نال اساتذہ جیڑھے ٻیٹھن، انہاں نے آکھیے، اور میرے کیتے بڑی عزت دی ڳالھ ہے، انہاں دے اے ریمارکس، انہاں دے اے آکھݨ میرے کیتے ٻہوں وݙا کمپلیمنٹ ہے۔ انہاں اے آکھیے کہ اے ترجمہ ایویں لڳدے جو اگر تساں اعتراف نہ کریندے جو اے فارسی اچ ہا تے اونکوں تساں سرائیکی کیتے، تے کہیں کوں پتہ ہی کائنی لڳیا جو اے فارسی اچ ہا یا سرائیکی اچ ہا۔ اتنا اچھا ترجمہ ہے۔ واہ، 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 واہ۔ سب توں اچھا ترجمہ اونکوں قرار ݙتے نے۔ اور ایندے علاوہ بے شمار اخبارات اچ، رسائل اچ، چھوٹے چھوٹے آئے ہوئے کتاباں، چھوٹیاں خواجہ فرید دے بارے وچ لوگ، بس ہک دھن ہے سرکار فرید پاک دے کھاتے لڳ ونڄوں کتھیں۔ کوشش تاں ایہا ہے۔ اللہ قبول فرماوے، ایں دھن دے وچ برکتاں پاوے، رنگ لاوے۔ مرشد، اے ݙسیسو کہ میکوں ہک میݙے ذہن دے وچ ہک سوال آندا پیا ہئی کہ دیوان فرید بارے ہک ٻہوں وݙی جنگ چھڑی پئی ہے جیڑھی رکݨ دا ناں نہیں گھندی پئی، تے کیا اوندا کوئی انت اخیر وی ہے؟ ݙیکھو، دنیا دے اتے جݙاں وی کوئی وݙا کم آوسے، اوندے اتے ہک طوفان تاں کھڑا تھیسے۔ ایویں کݙی کہیں کہ کوئی وݙا کم تھیوے تے کجھ لوگ اوندے حق اچ تے کجھ لوگ اوندے خلاف نہ ہوون، ایویں کݙہیں کائنی تھیا۔ او حضرت امام مالک دا وی ہک فرمان ہے جو بھئی، من صنف تصنیفا، یا کوئی جئیں وی کوئی تصنیف کیتی ہے یا کوئی ایجاد کیتی ہے، تاں اونکوں نشانہ ضرور بݨنا پوندے۔ تاں ایویں اساں وی نشانہ بݨدے پیوں۔ پہلی تاں ڳالھ ہے کہ جتنے لوگ وی اوندے اتے تنقید کریندے پن، میں انہاں دے اخلاص کوں سلام کریندا پیاں۔ کہ کہیں کوں میرے نال ذاتیات تاں کائنی، کہیں ہک ادھ بندے کوں ہوسی، ݙو کوں ہوسی، پنج کوں ہوسی میرے نال کوئی ذاتیات، باقی تاں اخلاص نال ہی ڳالھ کریندے پن نا۔ اور انہیں دا او جیڑھا متنازعہ مسئلہ ہے، او میں ایں سانگے ݙسا وی ݙیندا ہوندا، میکوں اوندے ݙسݨ وچ کوئی شرم کوئی نہیں۔ اور او ہئی کہ ہک کافی ہے، کافی نمبر 47، اوندے وچ ہک جاہ دے اتے ہا، میں تے یار فرید مݨیسوں رل مل شہر بھنبھور۔ جی۔ اے رائج مصرع۔ ول جیلے تحقیق کرݨ ٻیٹھوسے تاں میں اے ݙٹھم جو بھئی میں کنوں جئیں چار پنج سال پہلے کم کیتے خواجہ طاہر محمود صاحب، بلکہ انہاں سن 2002 دے وچ اے سن 2002 دے وچ جیڑھے ٹائم انہاں اے دیوان چھاپیا، تاں ایندے آخیر دے وچ انہاں ہک بحث کیتی کھڑی ہن۔ اے اخیر دے وچ اتھاں انہاں نے بحث کیتی سن کافی دی، جو بھئی اتھاں شہر بھنبھور وی ملدے تے تخت لاہور وی ملدے۔ اے میرے کم کنوں کوئی چار سال پہلے، پنج سال پہلے، بلکہ اے 2002 وچ، میرے کم تے 2014 وچ آئے نا۔ 14 وچ اے آئے، جی۔ 2000، ہاں، اے ݙیکھو نا۔ اے 2014 وچ۔ اے میں کنوں 12 سال پہلے اے بحث کریندے ٻیٹھے ہن جو اتھاں تخت لاہور وی ہے۔ اچھا، انہاں ولا انہاں 2010 دے وچ ہک ٻیا دیوان چھاپیا، چھوٹے سائز which کر تے۔ ایندے وچ انہاں نے اوں بحث کوں زیادہ کھول تے انہاں آکھیا، میں ایں ڳالھ دے اتے قائل تھی ڳیا کہ اتھاں صرف تخت لاہور ہے۔ خواجہ طاہر محمود کوریجہ۔ جی، اے خواجہ طاہر محمود کوریجہ۔ اے انہاں 2002 وچ ہی آکھیا، 2010 وچ تاں انہاں نے چھاپ ݙتا۔ اچھا، ایہو ڳالھ جیڑھے میں تحقیق کرݨ لڳم تاں تحقیق دے کم کرݨ والے جتنے لوگ ہن، او میری ایں ڳالھ دے نال مہربانی کریسن، ایندی تائید چا کریسن جو تساں جیڑھے ٹائم بیان کرنے تاں تساں کہیں وی نسخے کوں، کہیں وی تحقیق کوں اوڈھر نہیں کر سڳدے۔ تہاکوں بیان کرݨا پوندے، اوکوں لکا نہیں سڳدے تساں۔ یقیناً۔ کہیں کوں پسند آوے، نہ پسند آوے، اوندے جواب وچ تہاکوں کوئی پھل پواوے، کوئی اوندا الٹ کرے، کجھ کرے، تہاکوں بیان کرݨا پوندے۔ اے مجبوری ہوندی ہے۔ تے میں وی او بیان کیتم اور اوندے تے ہک بحث چل نکلی جو بھئی اے کیا ہے؟ اے شہر لاہور کتھوں آ ڳئے؟ تخت لاہور وچ کتھوں آ ڳئے؟ اساں تاں سارے تخت لاہور کولوں تنگ ہوں۔ میں آکھیا جی معاف کرائے، اے تخت لاہور دا اے نعرہ تے اے تخت لاہور، تخت پشور دا نعرہ وی الحمدللہ اساں ݙتے۔ جی۔ کیونکہ اساں سکھائے۔ اگر کہیں کوں ایندے تے اعتراض ہووے تاں ہتھ کھڑا کرے۔ میں راز جتوئی دا پتر ہاں۔ میں مجاہد جتوئی آپ وی ہاں پیا۔ میں کیوں آکھیساں ایویں؟ ہاں، جتھاں ہے تحقیق دی ڳالھ، خواجہ فرید سرکار دے لفظیں دی ڳالھ، کہیں کوں پسند نہ آوے، او ٻئی ڳالھ ہے۔ میں ایکوں لکا نہ سڳدا ہاں۔ لہذا میں تحقیق کیتی اور اوندے تے متنازعہ ہے تاں کیا بری ڳالھ ہے؟ کیا کوئی ایسا کم ہوندے جیندے تے کوئی بحث نہ تھیوے، کوئی تنازعہ نہ ہووے تے او وݙا کم ہووے؟ کوئی بری ڳالھ کائنی۔ دوست جیڑھے وی کریندے پئن، میرا انہیں دے اخلاص کوں سلام ہے۔ او میکوں ذاتیات کنوں کجھ نہیں پیا آہدے، او تاں میرے ٻہوں قابل قدر دوست ہن۔ ہݨ وی ملدن تاں محبت نال ملدا، میں جھکا تھی تے ملدا۔ فریدی رمز نال ملدوں۔ کوئی ساکوں عام رویہ جیڑھا سرائیکی وسیب دا، اوہے ملدے۔ کہیں کوں میرے نال کیا دشمنی تھی سڳدی؟ ہاں، سرکار فرید نال محبت، وسیب نال انہیں دی محبت کوں میں سلام کرینداں، لیکن میں اے ڳالھ کوں لکا نہ سڳدا ہاں۔ او میری مجبوری ہے۔ کوئی میکوں پسند کرے نہ کرے، میں اے تحقیق جیڑھی ہے، خیانت دی اجازت نہیں ݙیندی۔ میں تحقیق کیتی، دنیا جیکوں قبول نہیں کریندی، نہ کرے۔ ہاں، اگر کوئی چاہندے جناب اساں ایندے خلاف تحقیق کرݨ چاہندوں تے آؤ تہاکوں کوڑا کریندوں، ست بسم اللہ۔ ست، جݙاں، جتھاں، جئیں ویلے، کوئی وݙا، کوئی چھوٹا، کوئی پڑھے لکھے لوگ، یونیورسٹی دے استاد، کہیں لائبریری اچ پئے ڄلن، کہیں یونیورسٹی اچ پئے ڄلن، جتھاں چار دوست ٻہہ رہن، او ثابت کر ݙیون کہ جناب تہاݙی تحقیق غلط ہے، خواجہ طاہر محمود صاحب دی وی غلط ہے۔ کیا مسئلہ ہے؟ واپس گھنسوں۔ میں کنوں 4 سال بعد ایہا ڳالھ ولا شوکت مغل صاحب لکھی ہے، تخت لاہور تے شہر بھنبھور، جیویں میں لکھے، انہاں وی اونویں لکھے۔ میں کنوں 4 سال بعد 18 یا 17 دے اخیر دے وچ، 18 وچ میرے خیال 18 دی جنوری وچ غالباً، انہاں میں کنوں 4 سال بعد لکھے۔ اوندے تے نہ کہیں دا اعتراض ہے۔ خواجہ طاہر محمود صاحب لکھے، اوندے تے کہیں دا اعتراض کائنی آیا۔ لیکن میں موجود ہاں ہر ویلے، ہر ویلے دوستیں دا پابند ہاں۔ میری نیاز ہے، جتھاں کوئی سݙیسے، جݙاں سݙیسے، جݙاں کوئی پرہ، پنچایت، کٹھ، چار، 10، اٹھ بندے دا اعلانیہ کرن، فیس بک تے چلاؤں، اعلانیہ، میں دوستیں دا پابند۔ ڳالھ نہ ہنیں دی ہے، نہ میݙی ہے، ڳالھ فرید پاک دی ہے۔ ہاں۔ اور اوندے وچ خیانت دا کوئی تصور کائنی۔ اللہ نہ کرے، اللہ ساکوں خیانت کرواوے۔ آمین۔ تساں دوستو سݨدے ٻیٹھو، مجاہد جتوئی صاحب نے واضح اے اعلان کیتے کہ او ہر جاہ تے پاند ݙیوݨ کاݨ تیار ہن۔ اگر کہیں کوں کوئی انہاں دے کم تے اعتراض ہے یا ول کوئی ثبوت منگݨ چاہوے تاں او ثبوت پیش کرݨ کوں تیار ہن۔ اور او ظاہری ڳالھ ہے، ہک محقق جیڑھا ہے او حقائق کوں سامݨے گھن آوݨا اوندا سب توں وݙا فرض ہوندے۔ اے اوندا حسن ہے کہ او سب توں حقائق جیڑھے، بھاویں اوندے سامݨے ابا وی کیوں نہ ہووے، اوندے اگر کوئی ایجھی ڳالھ ہے نہ ݙساوݨ، چھپاوݨ لکاوݨ آلی، تاں او اونکوں ہی ݙسیندے۔ تے اے تاں ہک ادبی بحث ہئی۔ بہرحال، مرشد خواجہ سرکار دی، تے ظاہری ڳالھ ہے انہاں دے فرمان کوں مجاہد جتوئی صاحب اپݨا تاں نہیں بݨا کے پیش کریندے پئے نا، او تاں پیش کریندے پئن کہ فلاں فلاں ایویں پیش کر ڳئے نا، اساں وی کریندے پیوں، کیونکہ خواجہ صاحب دے خاندان دے وچوں انہاں کنے پہلے وی لکھیا، اونویں لکھیا ویندا پیا اور انہاں کنے بعد وچ لکھیا ویندا پیا۔ بہرحال جئیں کوں اعتراض ہے، تساں کمنٹ سیکشن دے وچ سوال وی کر سڳدے وے مجاہد جتوئی صاحب کنے، اور کوئی وی سوال کر سڳدے وے۔ مجاہد جتوئی صاحب، امید ہے تہاݙے سوالاں دے ضرور جواب ݙیسن۔ ٹھیک۔ تے تساں لائیو سیشن کوں زیادہ توں زیادہ شیئر کریسو تاں جو ڈھیر دوست اساݙی بزم دا حصہ بݨ سڳن۔ تے اساں مجاہد صاحب نال اڳوں تے ودھدے ہیں، ڳالھ اڳوں تے ودھیندے ہیں۔ اڳلے کم دی ڳالھ کروں۔ جی مرشد، پہلے تاں ویسے تحقیق دے حوالے نال تاں تساں ݙسا چکے وے، ول وی تدوین دے حوالے دے نال تساݙا جیڑھا کم آ چکے یا آوݨ والا ہے، اوندے بارے دے وچ تھوڑا مزید وضاحت نال ݙسیسو چا۔ سر، اے تدوین کرݨ دے وچ ہک تاں جیڑھا دیوان ہئی منتشر حالت وچ ملیا نا، اوندی تدوین کرݨ ہک الگ عمل ہے۔ چیزیں کوں، کافیں کوں اڳوں پچھوں کہیں ترتیب دے نال رکھݨ، او ہک الگ عمل ہے۔ تحقیق ہک ٻیا عمل ہے، تدوین ہک ٻیا عمل ہے۔ تحقیق متن جیڑھا ہے، متنی تحقیق، او ہک بالکل الگ تھا، ہک نظریہ ہے مکمل، اوندے اتے دنیا کم کریندی ہے، اوندے اتے تھیندا آمدے، بہت سارے لوگ کریندے پن۔ اللہ کریم جیندے جیندے نصیب کیتے، او سب کریندے پن۔ ایندے بعد میرا کم ہے، پہلے تاں ایں خیابان خرم دے بعد جیڑھے ہک پہلا کتابچہ جیندے اتے حفیظ خان صاحب دا بڑا اچھا کم ہے۔ اور ہݨ تاں انشاءاللہ اساں ݙیکھسوں جو خرم صاحب جیڑھے نا اپݨے پورے قد و قامت نال ظاہر تھیسن، کیونکہ خرم صاحب دی، جی بالکل ایویں ہوندے نا سر۔ غالب دے اتے وی کم تقریباً 100 سال دے بعد ونڄ چس نال شروع تھیا۔ حالی وغیرہ آئے ہن تے انہاں نے کم کوں اتے چاتا تے اوندے بعد لوگوں کوں پتہ لڳا۔ خرم دا وی پتہ حالے لوگوں کوں لڳسے۔ تاں میرے کنے ایہی خرم صاحب دے گلزار خرم دی تدوین کرݨا، اے میرے کیتے کم ہے۔ ٻیا خرم صاحب دے کوئی 1000 دے قریب، 800، 700 دے قریب کاغذ جیڑھے ہن، او میں ٻئے لبھ آیا۔ خاندان خرم دے توسط نال میکوں ملین۔ خاندان خرم دے نال۔ ہاں، او انہاں دے توسط نال ملین۔ اگر چاہو تاں میں ہݨ ݙکھا وی سڳدا ہوں۔ تے او جیڑھے ملین، او ابا لال فائل چا ݙیواں۔ اچھا۔ اے میکوں بڑا ڈسٹرب کیتی بیٹھے ہئی، او تے ولا میں اپݨی اے پوتری کوں نال ملائی بیٹھا، میں کہیا، ابا اساں ٻڈھڑے تے کہیں کم دے کینسے، تے توں نال ٻہہ تے ساکوں کم کرا گھن۔ اے انہاں دے خرم صاحب دے کاغذات ہن نویں۔ اچھا۔ اے تقریباً ست اٹھ ݙو فائلاں وݙیاں۔ اے کلام ہے خرم دا، بے پناہ، اݨ کھٹ شاعر ہے۔ خرم اݨ کھٹ شاعر ہے۔ خرم جتنا ہݨ ظاہر تھئے، خرم ہیں کنوں 10 ٹائم اڄݨ ٻیا ہے پیا۔ اچھا۔ جی۔ اور اے اگر کیمرہ موومنٹ توں ݙر لڳدا پئے جو کیونکہ ولا اے چھوڑ نہ ونڄے، اے سارا میں کنے ٹائم کھنڈیا پئے، میں ایندی تدوین وی کریندا ٻیٹھاں۔ اے سارے جیڑھے ہن 700-800 کاغذ، اے الحمدللہ میں 1200 کاغذاں اچ لکھ وی گھدے۔ اور انہیں کاغذات وچ خرم صاحب دی ذاتی تاریخ، انہیں دا شجرہ، انہیں دی بیعت، انہیں دے استاد، انہیں دے روحانی اشغال، انہیں دے سارا کجھ او موجود ہے، شجرے دے 10 نسلاں موجود ہن۔ اڄ کل میں اے کم پیا کرنا، لیکن ایں دوران اللہ نے میکوں ہک ٻیا کم نصیب چا کیتے۔ اچھا، ماشاءاللہ، او کیا ہے سئیں؟ ہاں، او ہی ہک بڑا وݙا کم ہے، اللہ کرم کرے۔ او ہے بیدل فقیر جیڑھے نا، بیدل سندھی۔ جی۔ اے قریب تے گھوٹکی دے۔ اے خواجہ صاحب کنوں وی 30 سال پہلے دے۔ اچھا۔ تے واجہ جی پیدائش وی 30 سال پہلے، تے وصال وی 30 سال پہلے۔ یعنی عمر وی انہاں دی ایہا 56، 57 دے قریب۔ سرکار فرید پاک دی۔ اے خواجہ صاحب کنوں 30 سال پہلے دے شاعر ہن۔ ہم عصر وی ہن بݨے، لیکن انہیں دا کلام دا سرکار فرید پاک دے اتے اتنا زیادہ اثر ہے جو بعض اوقات اے وی محسوس تھیندن جو سمجھ نہیں آندی جو اے مصرع سرکار فرید پاک دا ہے یا بیدل صاحب دا ہے۔ واہ، واہ۔ تے میکوں اے بڑی اچھی لڳی۔ تے میں باقی سارا کم اتھے رہ ڳیا، اے وی چلدا رہ ڳیا۔ مشقِ سخن جاری، چکی کی مشقت بھی، ایک طرفہ تماشا ہے حسرت کی طبیعت۔ او کم ہی نال چلدے رہ ڳئے۔ وت اساں چاتا حضرت خرم رحمت اللہ علیہ دے کم کوں۔ تاں اے وݙو لفافے ݙکھاویں نا۔ حضرت خرم دے کم وی چلدا ودے ہئی۔ ولا اساں چاتا حضرت بیدل صاحب دے کم کوں۔ تاں بیدل صاحب دا کوئی 229 کافیاں، او ݙکھاویں وا۔ اے میں لکھیا سی۔ حضرت بیدل رحمت اللہ علیہ دیاں 229 کافیاں، چار مثنویاں، اے انہیں دا اے کم چھاپے۔ اے سارا کجھ چا تے ترتیب ݙے رکھے سے۔ اے 229 کافیاں، اے چونکہ سندھی رسم الخط وچ ملدے ہن۔ او جݙاں دا چھپݨ لڳے دیوان، جݙاں دا چھپݨ لڳے۔ تے اتھوں تݙاں کنوں اے سندھی رسم الخط وچ ہوندے، اساں کوں نہیں پڑھیا ویندا۔ ساݙا مسئلہ ہے۔ تاں ایندے اتے چھوٹا جیہا کم اسلم رسول پوری، اللہ انہاں دی صحت یاب فرماوے، انہاں کوں تھوڑے جیہے انہاں قصورے ہوئے ہن۔ تے او انہاں نے چھوٹا جیہا کم ایندے اتے کیتا۔ ول میں کہیا زندگی دا تاں پتہ کائنی۔ کیڑھے ویلے اکھ مٹیج ویسے، کہیں کوں کیا پتہ ہے۔ چلو، بیدل صاحب دے کم سارے کوں سمیٹ چھوڑ۔ ول انہیں دا کوئی سی حرفیاں ہن، ول انہیں دے کوئی ݙوہڑے ہن، ول انہیں دے 229 کافیاں ہن۔ او وی لکھ تے انہیں دے معنی، سندھی آمیز سرائیکی ہے انہاں دی، انہیں معنی ولا انہیں دی شرح او نال کر تے اے پیک کر رکھے سے۔ ایں دوران ولا ہک ٻیا ہی تھی کم۔ او وی ݙسو۔ حضرت خرم رحمت اللہ علیہ دے جیڑھے ہن دیوان، لوگ سمجھدے ہن جو ہک دیوان ونڄے، او ݙو ونڄے ہن۔ اچھا۔ ݙوجھا دیوان نہیں ہے، بڑا اوندے تفصیلی کلام آ۔ تے اچھا۔ اللہ سئیں او ݙتا ولا، ہاں جی جی۔ ول او وی میں سارا ترتیب ݙے تے نا سئیں۔ اے ݙیکھو۔ اے ہݨ مثال دے طور تے ایندے 230 تے کافیاں ہن۔ اچھا۔ اے وی خرم صاحب دا ہے۔ خرم صاحب اݨ کھٹ بندہ ہے، اݨ کھٹ۔ ولا اے ہے، اے ول ایویں کیتے سے جو بھئی اے اپݨے حصے دا جیڑھا کم اساکوں نصیب کیتے، وسائل ہوسن تاں ایکوں فوراً چھپویسوں وی سہی، وسائل کوئی نہیں تاں زندگی دا بھروسہ اوں کولوں زیادہ کائنی۔ تے اے کیتے سے پا تے نے لفافے چا تے رکھ ݙتے سے۔ ول ہک نونہہ ہے میݙی، اللہ اوندی عمر دراز کرے، او سرائیکی دی لیکچرار ہے۔ ولا انہیں دے اتے لکھ رکھے سے، واہ، اے خرم صاحب دا کم ہی، اے اوندا کم ہی، بیدل صاحب دا۔ مر بھر ویسوں تاں پچھے اے امانت ہے، چھاپݨ دی کوشش ضرور کرائے۔ لوکیں دی امانت ہے۔ کیا کریسوں اساں؟ اے لوکیں دی امانت ہے، انہیں دے ناں نال چھپ ونڄے، وسیب دی امانت انہیں کنے واپس پہنچ ویسی۔ ایندے علاوہ وی ݙو ترے ٻئے کم ہن، ٻیا ہا ݙسائی ونڄاں۔ ٻیا ایندے فوراً بعد جیڑھا کم تیار ہے، او ہے کہ پردرد رحمت اللہ علیہ، مولوی عبداللہ پردرد صاحب، اے وی تقریباً پچھلے 70، 80، 90 سال دے درمیان دے وچ اے شاعر ہن، اے فوت تھئے غالباً 80 دے قریب۔ ہاں، پردرد، اے جیڑھا ہے کہ پردرد نگاہ جے صاف ہووے، کوئی دور نہیں، او پیچ کھڑی۔ او، بلکہ لوگ آہدے نے، او پردرد نگاہ جے صاف ہووے، کجھ دور نہیں، اے کیچ کھڑی۔ واہ، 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 واہ۔ اے حضرت خرم رحمت اللہ علیہ دا، جیڑھا ہے نا، حضرت پردرد صاحب دا۔ اللہ پاک میکوں انہاں دا دیوان وی لبھوا ݙتے۔ ماشاءاللہ۔ سارا کجھ وی نہیں چکا۔ پتہ نہیں مولا کریم کیویں کرم کریندے۔ وݙے کنوں وݙے لوگ وسائل آلے وی ٻیٹھن، وݙے وݙے کنوں عالم وی ٻیٹھن، وسائل وی انہیں کنے ہن، صلاحیتاں وی انہیں کنے ہن، علم و خبر وی انہیں کنے ہے، لیکن مولا دی کریم مہربانی۔ او روڑی تے مینہ وسا ݙیوے تاں مولا کوں کون روکے؟ بالکل، بالکل۔ اساں جی روڑی تے مولا، اساں نہیں آکھدے مولا ماڑ وسایا، اساں تاں آکھدے مولا روڑی تے مینہ وسا ݙتس۔ او حضرت او وی تیار ہے۔ صالح محمد صالح صاحب الہ آبادی، کیا شاعر ہن، حضرت خرم دے شاگرد ہن۔ اچھا، ماشاءاللہ۔ او وی شاعری ونڄا کھڑے ہن۔ ول اللہ نے کرم کیتے، اللہ نے کرم کیتے، ول او شاعری میکوں آن لبھی ہے۔ اے کیویں لبھدی ہے؟ کجھ نہ پچھا ہے میں کولوں، کوئی توجیہ کائنی، کوئی توجیہ کائنی۔ ایندے علاوہ میں کنے چھوٹا جیہا عہدہ ہے جیڑھا۔ اچھا، کوئی تہاݙے سوال بچے ودے ہوون تاں پچھے، پتہ نہیں روایتی سوال۔ ہک دوست سوال کریندے پن کہ آخر ہر ونڄی چیز تساکوں ہی کیوں لبھدی ہے؟ بلکہ لوکیں تے اے آکھے، کجھ لوگ ہن، اللہ انہیں کوں خوش رکھے، متاں نہیں مذاق کریندے ہوسن یا سنجیدگی نال آکھدے، او آہدن جیڑھی ونڄی ہوئی شے لبھدی ہے، تہاݙے اتے پرچہ کٹݨی چاہیدا ہے۔ میں کہیا، یار، میݙے پرچے تاں کٹو، جیڑھی شے میں ڄایا ہواں تے او، جیڑھی میݙے ڄاوݨ کنوں پہلے چوری تھی ڳئے، او ول میݙے پیو کیتے ہوسن، میݙے ݙاݙے کیتے ہوسن۔ اے ہک شے ذہن وچ رکھی جو۔ جی۔ مقدر اللہ نے ہر ہک دا اپݨا اپݨا بݨایا۔ یقیناً۔ جیڑھی شے ہنیں کوں لبھدی ہوسی، او میکوں کیوں نہیں لبھدی؟ جیڑھی شے میکوں لبھدی پئی ہے، او ہنیں کوں کیوں نہیں لبھدی؟ کہیں دے مقدر دے وچ کوئی حصے دار کائنی۔ اے ساریاں چیزاں کوئی ٻیا لبھے ہا تاں انہیں کوں لبھے۔ اتنی سارا اتنا ادب جو آیا ونڄے۔ اے اڄݨ ٻی چیز دا ݙساواں تہاکوں تاں او میرے خیال وچ بم مارݨ والی ڳالھ ہے، جیڑھی مار ݙیندو اڄ۔ جی، اڄ او بم مار، اڄ او بم مار، سارے پروگرام وچ میں پہلی دفعہ ݙسیندا پیا۔ کہیں نہ کہیں طریقے نال ڳالھ کریندے ہاسے۔ سب کنوں وݙی چیز جیڑھی ہے، اے ہک ہک کتاب دی ڳالھ چھوڑو، ہک ہک شاعر دی ڳالھ چھوڑو، سب کنوں وݙی شے ہے حضور خواجہ فرید سرکار دا ذاتی کتب خانہ۔ ہاں۔ آپ دا وصال 1901 اچ تھی ڳیا۔ حضرت خواجہ نازک کریم سئیں اوندے بعد 9 سال بعد فوت تھی ڳئے۔ جی۔ اوندے بعد حضرت معین الدین صاحب آ ڳئے، او وی 8، 9 سال دے اندر او وی فوت تھی ڳئے۔ ول انہاں دا پتر آ ڳیا قطب الدین صاحب، او 10، 12 سال دے ہن، فوت تھی ڳئے۔ اوندے بعد ہک خاندان دے اتے مکمل ڈکلائن آ ڳیا۔ بالکل تباہی و بربادی طرف چلا ڳیا ہے خاندان۔ اوندے بعد ہی بھئی باقی سارے چیزاں تاں لبھدیاں پندین، کوئی تبرکات وی ہن پیا۔ موجودہ سجادہ نشین دربار جیڑھے ہن، خواجہ معین الدین سئیں، انہاں دے گھر دے وچ، چونکہ او والی وارث ہن، انہاں دے گھر دے وچ بڑیاں چیزاں تبرکات موجود ہن، لیکن او تبرکات دی ہک اپݨی اہمیت ہے۔ لیکن میری تاں خواہش ہے نا جو سرکار فرید پاک دا او کتب خانہ کتھے ہے؟ کیونکہ ݙیکھو، شاعر تاں ہک کلھے کمرے دے وچ ٻہے تے او ہک غزل، نظم، بحر، شاعری کر تے ٻاہر نکل آوسے، افسانہ نویسی لکھ آوسے۔ عالم تاں بغیر کتابیں دے نہیں بݨدا۔ بالکل۔ تحقیق تاں بغیر کتابیں دے تے لائبریری دے نہیں تھیندی۔ نہیں تھیندی، نہیں تھیندی۔ بھئی، شاعری دا کیا مسئلہ ہے؟ وݙے کنوں وݙے شاعر کوں تساں کوئی بہترین خوبصورت ماحول چا ݙیو، اوندی مرضی دا ماحول ہوسی، اوندا دل چل پوسی، او اوں ویلے تاں کوئی بہترین شعر لکھ کے ݙے ݙیسی، افسانہ لکھݨس، ناول لکھݨس، او کرݨس۔ انہیں کیتے لائبریری دی ضرورت کائنی۔ عالم بݨݨ کیتے لائبریری دی ضرورت ہے، تحقیق کیتے وی لائبریری دی ضرورت ہے۔ سرکار فرید اتنے وݙے محقق وی ہن، عالم دین ہن صدیاں کنوں۔ عالم دین ہن صدیاں کنوں۔ پہلا بندہ جیڑھا انہاں دے خاندان دا آیا ٹھٹھے عرب کنوں، او وی عالم ہا۔ انہیں دا کتب خانہ کیݙے ڳیا؟ انہیں دے کتب خانے کوں کہیں لٹیا؟ وݙا سوال، وݙا سوال۔ آؤ، انہیں دے کتاب خانے کوں سوی لٹیا، کھادا۔ ہلاکو کنوں زیادہ نقصان کیتا۔ ہلاکو دے ناں آہدن نا، کتاباں ساڑیاں ہنس۔ جی۔ ہلاکو کنوں زیادہ کتاباں جیڑھیاں، او سوی نے تباہ کیتے۔ ہوئے ہوئے۔ خیر، سوی نے، کیڑا ٻیا ہوندے، کوئی چٹا جیہا جیڑھا ہوندے، او لمبے مچھے والا، اونکوں سݙدن سلور فش۔ جی۔ او کھا ڳیا۔ او کاغذ دی عمر وقت دے نال ختم تھی ویندی ہے۔ بالکل۔ اوندے وچ تباہ تھیا۔ تے ول نسخہ جات قدیم جیڑھے ہن خواجہ صاحب دے، اوندے وچ صدی کنوں جیڑھا انہاں دے خاندان دیاں چیزاں چلے آندیاں ہن۔ او کمشنر ہک ہوندا ہا ہاشم رضا، انہاں نے لٹیا اوں کتب خانے کوں۔ ہک کریم نواز خان کھیتران اتھاں ہوندے ہن، ایس ڈی ایم، اڄ کل ڈی سی جینکوں سݙیندوں، ایس ڈی ایم ہوندے ہن۔ وت انہاں نے ہتھ پھیریا اوں کتب خانے کوں۔ ولا وی او کتب خانہ انہیں کنوں ڈھیر ہا۔ جی۔ اڄ او بم جیڑھا پھاڑنے، او اے ہے، او تہاکوں سامݨے ݙسیندا پیا، تاکہ کوئی دوست خوش تھی ونڄن تاں تھی ونڄن۔ کئی دوستیں کوں میں چنڳا نہ لڳدا ہوواں، تاں انہیں کوں چل اللہ کرے ہیں صدقے نال چنڳا لڳݨ پئے ونڄاں۔ جو خاندان فرید دیاں، کتب خانہ فرید دیاں ذاتی کتاباں، انہیں دے پر ݙاݙا، پر ݙاݙے دے ابے دیاں، حضرت خواجہ عاقل محمد صاحب دا، خواجہ خواجہ شریف محمد صاحب، خواجہ خواجہ شریف محمد صاحب دے والد خواجہ یعقوب صاحب تک دے ہتھ دا لکھیا ہویا کتاباں، اوندے تے 1000 قلمی مخطوطہ وی مولا کریم اگر میرے ہتھ تے، اے او بم ہے جیڑھا میں اڄ پھاڑ کے تہاݙے سامݨے پھٹا چھوڑوں۔ 1000 مخطوطہ ٻیا ہے۔ اور میں او خواجہ فرید لائبریری طرفوں روزانہ میرے فیس بک تے ݙیکھو، اڄ وی میں سن 900 ہجری، جی۔ 900 ہجری دی کتاب، ایندا مطلب ہے 545 سال۔ جی۔ 545 سال پراݨے ہک نسخے دا تعارف اڄ میں فیس بک تے اتے لاتے۔ او موجود ہے۔ اے 500 کوں نہیں، ایں کوں پہلے دے وی ہے نا سڳنے۔ اور او کتب خانہ فرید دا جیندے تے مہراں لڳیاں کھڑے ہن، فرید پاک دے دستخط کھڑے ہن۔ اچھا، حیران کن ٻیا ڳالھ، انہیں جو ہک کتاب ٻی چا ݙساواں، فتاویٰ عالمگیریہ ہا جیڑھا، فتاویٰ عالمگیریہ ہا جیڑھا، عالمگیر نے جے ٹائم ہندوستان دے علماء سارے کوں، برصغیر پورے دے علماء کوں کٹھے کر تے، کوڈ آف کنڈکٹ یا مقصد ہے ہک سماج کوں چلاوݨ کیتے اسلامی نقطہ نظر تے فتاویٰ جیڑھے ترتیب ݙیوایا، تو اوندا شاہی نسخہ خواجہ فرید لائبریری اچ ہے۔ ہاں، فقیر دی زیر نگرانی ہے۔ سبحان اللہ۔ ہک ٻیا اتے او علم طب دے اتے ہے، علم فلسفہ تے ہے، علم کلام دے اتے ہے، علم حیوانات دے علم دے اتے۔ علامہ دمیری دی کتاب، علامہ دمیری دی کتاب، علم الحیوانات، علم الافلاک، نہایت الادراک والافلاک، عملیات، تعویذات، طب، او کیا تو تساں کیا ہے، کتنا کرم ہے۔ اے میری اوقات نہیں۔ ہاں، ہاں۔ مالک، اے بس، اے مولا نے کیوں کیتے؟ اے ہݨ کوئی کہیں کوں چنڳا لڳے تاں او میݙے نال رل تے شکر کروا گھنے، کہیں کوں برا لڳے تاں میݙے حق اچ دعا کرے جو اللہ تعالیٰ میکوں انہیں تے کم نصیب کرے۔ اے امانت ہے۔ روز سݙیندے ٻیٹھوں، روز آہدے ٻیٹھوں، آؤ دوستو، انہیں کوں سنبھالو۔ اڄ میں کتب خانہ سرائیکی دے اساں کنے ایں ٹائم میرے خیال اچ 1000 کنوں زیادہ کتاب ہوسے پئی، جیندے وچ سرائیکی ادب دے پورے تے نہ ہوسن، جتنے شمارے ہوسن، او ہن پئے۔ سرائیکی ہک رسالہ نکلدا ہے بہاولپور کنوں، او ہے پیا، فرید رنگ نکلدا، او پیا۔ اوندے علاوہ ٻئے سودھ سار وغیرہ، اے کتاباں الحمدللہ اساں کنے پن۔ اساں ترے چیزاں آکھدے ٻیٹھے سے تمام لوگیں کوں، تمام ادیبیں کوں، شاعریں کوں، لوگیں کوں، ریسرچ سکالرز کوں، اینی ون، کوئی بندہ آوے، اوندا قیام، طعام، احترام۔ واہ، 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 واہ۔ ہر کتاب تک رسائی ݙیسوں، ہر کتاب تک۔ جیڑھی کتاب او آکھیسی، اے میکوں چا تے ݙیکھݨ ݙیو، ایندے فوٹو کرݨ ݙیو، ایندے فوٹو بݨاوݨ ݙیو، ایندے فوٹو سٹیٹ کرݨ ݙیو، ایندے سکین کرݨ ݙیو، اونکوں چا تے آکھیسوں، اے ٻہہ اتھاں کم کر۔ تیݙی مرضی دی چاہ ہوسے، تیݙی مرضی دا کھاݨا ہوسے، جتنا عرصہ رہیں۔ ٻلدی ہوئی بجلی ملسے، چلدا ہویا پاݨی ملسے، جے تک اوندا دل کرے او اساں کنے رہے، کم کرے اور اپݨا کم چا ونڄے۔ کہیں قسم دا کوئی، نیٹ فری ݙیسوں، خدمتگار فقیر فری وچ ملسے، نال لائبریری the register تہاݙے کنے پیا ہوسی، جیڑھی کتاب تساں ٹک کریسو او تہاݙی ٹیبل تے آویسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور الحمدللہ اے اوندی ذات دا کرم ہے، ہیں وقت تک ایں فقیر دے توسط نال کم و بیش 100 نہ ہوسن تاں 100 کنوں گھٹ ودھ ہوسن، جنہیں کوں ایم فل دا کم کریسے، ایم اے چ کم کریسے، پی ایچ ڈی والے کوں کم کریندے ٻیٹھوں، فری لانسر لوگ آندے پن، کم کریندے پن۔ اچھا بھئی، اپݨا کم ہی چا ونڄو، تساں ہی چا ونڄو، بس پڑھ گھدے وے، اساݙی غلامی قبول کیتے وے، مولا نے ساکوں نصیب کیتے، اوں اللہ کریم دا احسان ہے۔ ہاں، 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 ہاں۔ مرشد، اتنیاں وݙیاں ڳالھیں ݙسائے وے اور اتنے، میں تاں مبہوت ہاں، میݙا ذہن قبضہ کر گھدے وے، میݙے زبان تے، میݙے بت تے، میݙی روح تے، کہ او تحقیق دا، او ساݙے اور خالص او کتاباں جیڑھیاں ساݙے وݙے دیاں، فادر آف سرائیکی پوئٹری خواجہ غلام فرید صاحب دے او وݙکیں دے وی جیڑھے نسخہ جات ہن، انہاں دا، اور او شاہی لائبریری جیڑھی ہے، اوندے بارے دے وچ تساں ݙسا کے یقین کرو کہ میں تاں ایں ٹائم ہکا بکا، اینکوں میں کیا، میݙے کول تاں الفاظ نہیں بݨدے پئے کہ میں کیویں انہاں دے بارے دے وچ ڳالھ کراں۔ اور 1000 قلمی نسخہ، 1000 قلمی نسخہ۔ اور اے یقیناً آوݨ والی نسل کیتے ٻہوں وݙا سرمایہ ہے۔ اور یقین کرو کہ سرائیکی زبان نہ صرف ایں نال نتر تے سامݨے آسی، سرائیکی زبان یقیناً رڄی کڄی زبان ہے، لیکن جیڑھے ویلے 1000 قلمی نسخہ اور ایندے اتے کم تھی تے سامݨے آسی، ول ایندا معیار جیڑھا ہوسی، او یقیناً عالمی زباناں دے مقابلے دا ہوسی۔ اڄ میں تازہ کم کر تے آیا تے ہک شعبے وچ میں ہتھ مارے، میں چھوٹے جیہے اپݨے المارے دے وچ، تاں اوندے وچ اے چھوٹے آپاں پمفلٹ نہیں چھپیندے، اے جو کئی زمانے آنا کاپی آکھدے ہن۔ جی، جی۔ کئی زمانے اوندا ناں ہوندا آنا کاپی۔ اے مثال کوئی واقعہ تھی ڳئے، مہنگائی تھی ڳئی ہے، لیاقت پور والی گاݙی دا ٹکر تھی ڳئے، فلانی جات تھی ڳئی، تے ساݙا شاعر ہوندے ایویں اچانک کوئی چار لکھ تے اٹھ صفحے دے وچ لکھ تے چھپیندے۔ جی۔ تے اسے اساں کرے خواجہ فرید لائبریری چوکھے ہوسے نہیں ہے۔ 1000 ہوسے۔ اللہ، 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 اللہ۔ سرائیکی دے قاعدے جݙاں کنوں لکھیجݨ لڳے ہن، او اساں کنے 16 قسم دے قاعدے ہن پئے۔ 16 قسم دے قاعدے۔ حضرت سندھی والا قاعدہ وی ہے پیا، عبیداللہ سندھی صاحب جیڑھا 43 اچ اتھائیں خانپور، دین پور اچ ترتیب ݙیوایا۔ او وی ہے پیا، قاضی راضی صاحب والا ہی ہے پیا۔ نورنامے ہی ہن پئے قدیم۔ واہ، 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 واہ۔ کوئی آوے تاں سہی۔ کوئی آوے تاں سہی یار، کوئی آوے تاں سہی۔ مرشد، میکوں میݙے ذہن دے وچ ایویں ہک رائے میݙی سمجھو چا، میں کہ بجائے کہیں کوں ایویں اساں، میݙے خیال دے وچ اے وقت جیڑھا ہے ٻہوں بدل چکے، کتاباں کنے ڈھیر اڳوں تے نکل ڳن لوگ۔ اڄ طالب علم وی جیں کوں کتاب ضروری ہے جیندے واسطے، او وی آکھدے اساکوں پی ڈی ایف مل ونڄے، اساکوں سافٹ دے وچ مل ونڄے، اساکوں کتاب مول نہ گھنݨی پوے، اساݙے کول ہر چیز موجود ہووے پئی۔ اور اے دور اتنا اڳوں تے نکل ڳئے کہ کتاب دی محبت ٻہوں ختم تھی ڳئی۔ اور ایں دور دے وچ اساں جتنا سݙیسوں ٻیٹھے لوگاں کوں فری دے وچ، یعنی اے تساں آفر ݙتی ہے کہ کھاݨا وی ݙیندے پیو، رہائش وی ݙیندے پیو، ہر طرح دا انہیں کوں، ہر طرح دی سہولت ݙیندے پیو، باوجود ایندے لوگاں دی دلچسپی اوں پاسے کائنی آندی پئی۔ تاں میݙا ہک چھوٹا جیہا ایویں مشورہ سمجھو، رائے سمجھو یا میݙی ریکویسٹ سمجھو، تاں او ایں بارے دے وچ اے ہے میکوں سمجھ آندے کہ تساں ہک کوئی اینجھا چھوٹا جیہا، میݙے خیال دے وچ کوئی بݨاؤ سلسلہ یا چھوٹی ایویں بزم بݨاؤ یا کوئی تنظیم چھوٹی جیہی بݨاؤ، جیندے وچ ݙو چار لوگاں کوں، محققین کوں جیڑھے تساں سمجھدو، انہاں کوں شامل کر کے سب توں پہلے سرکاری وسائل دے ذریعے یا کوئی اسے فنڈ جمع کر گھنسوں، اساں کہیں طریقے وی پیسہ جمع کرݨ کوں تیار ہیں۔ ایں کم کوں جیڑھا تساں ݙسائے وے ساکوں، میں اوں کم کوں سݨ کے اے میݙے ذہن دے وچ آندا پئے کہ اتنا اساݙا سرمایہ جیڑھا ہے، اساں نوجوان، میں اپݨے طور تے وی تے باقی نوجواناں دی طرفوں وی میں ہک وݙا تساں کوں جیڑھا ہے او نوجواناں دا سیٹ اپ ݙے سڳداں۔ اور اوندے نال مل کے اساں جیڑھا ہے پیسہ اکٹھا کرݨ کوں تیار ہیسے اور باقی معاملات وی، اور فوری طور تے ایں سارے کوں کم از کم جدید ذرائع دے مطابق نستعلیق دے وچ اساکوں عوام تک فراہم کرݨا پوسی، تاکہ اساݙی زبان جیڑھی رڄی کڄی ہے، او عالمی سطح تے وی واضح تھیوے اوندا کہ اساݙا اے کتنا کم جیڑھا ہے اڄݨ تھیوݨ والا اور او نہیں تھیا، اور او چیزاں اساݙے سامݨے ہن پیاں تاں ول او کیوں لکیاں پیاں رہون، انہیں کوں سامݨے گھن تے آون۔ اور جیویں تساں آکھݨ چاہو، جیویں حکم فرماؤ، اتھاں دوستاں کوں پیغام ݙیوݨ چاہو، سنیہا کوئی وی، تاں نوجوان اسیݙا ڈھیر سارا اتھاں موجود ہے پیا، سݨدا ٻیٹھے، تساں انہاں کوں وی سنیہا ݙے سڳدو، میں وی نال ہاں۔ اور میݙا مشورہ اے ہے کہ کوئی وی ایجھا ہک تساں کوں سیٹ اپ بݨاوݨا پوسی، تنظیم چھوٹی جی بݨاوݨی پوسی، جیڑھی آ کے باقاعدہ طور تے اتھاں جنہاں دی ڈیوٹی ہووے اور او اے کم کرے اور فوری طور تے۔ اور میں کنے سہولت موجود ہے، اونکوں کمپیوٹرائز کمپوزنگ دی سہولت میں ساری ݙے سڳداں۔ باقی جتنا میکوں کجھ کم آندے تحقیق دا یا تدوین دا، اوں واسطے میں بالکل حاضر ٻیٹھاں۔ اور میݙے نال جیڑھے ݙو چار دوست ہن، تحقیق کرݨ نگار یا مدون جیڑھے ہن، تدوین کرݨ والے، او وی میں جیڑھے ایم فل یا بی ایس سطح دے، او وی میں انشاءاللہ تساݙے نال گھن کے حاضر تھیساں۔ اور ایویں ڈھیر سارے دوست، جی، جی۔ جی، جی، ہاں۔ جی، جی۔ کوئی زیادہ لوکیں کنوں پچھو، کوئی لوگ پچھن، کوئی پیارا سوال، کوئی کوڑا سوال، کوئی مٹھا سوال، لوگ وی کرن، یا تساں والے نہیں، بس اپݨی، جی۔ میں تاں اپݨی خود ثنائی کر ٻیٹھاں، اگر میں اپݨی تعریف زیادہ کر ڳیا ہوں تاں میں معافی چاہنداں۔ بس اے اللہ دا کرم ہا، بنعمت ربک فحدث۔ اگر تیرے اتے کوئی آکھیا ڳئے کہ کوئی تہاکوں نعمت ملی ہے تاں اوندا تذکرہ کرو۔ بس صرف ہیں سانگے۔ لوگ آہدن کہ جتوئی صاحب تساں تاں اصلوں فریدی تھی ڳیو۔ میں آکھدا یار، میں تاں آکھساں جو میں فریدی تھی ڳیا، چس تاں اوں ویلے آسے جیلے فرید پاک آکھن جو ہاں، اے فریدی ہے۔ تے ہاں، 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 واہ، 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 واہ۔ چس تاں اوں ویلے آسے۔ کوئی دوست کوئی سوال کرن، کوئی شے پچھن۔ جی، شہزادہ صاحب اساݙے نال ہن اور پسند کریندے ٻیٹھن، معصوم گڑیا صاحبہ محبت ونڈیندے پن، سراج سیال صاحب اور لیاقت علی خان صاحب آہدے پن کہ کجھ دیر تھی ڳئی ہے، معذرت کریندے پن، شامل تھیوݨ وچ کجھ دیر تھی ڳئی ہے، پر اساں ہݨ جڑ ڳئے ہیں۔ تے اور اے سرائیکی زبان دے محسن حضور حافظ نصیر الدین حسن خرم صاحب دے اے خاندان دے فرد ہن۔ انہاں دا جیڑھا کرم ہے ایں حوالے نال، تعاون دے حوالے نال، او لاجواب ہے۔ انہاں میکوں او نسخے عطا کیتن جنہیں کوں نہ طاقت انہیں کنوں گھن سڳیے، نہ کہیں دا اثر گھن سڳیے، نہ دھمکی گھن سڳیے، نہ پیار نال کوئی انہاں کنوں وصول کر سڳیے۔ بس جیلے کرم تے آمادہ تھئن تاں میں انہیں در تے ڳیا، میکوں انہاں کہیں نہ کہیں طریقے نال ݙٹھا ہوسی، آزمایا ہوسی، اعتبار کیتا ہوسی، یا اللہ نے ساݙے متھے دا بھاڳ لکھیا کہ انہاں نے اعتماد کر تے خرم صاحب دا جو انہاں کنے پیا ہا اثاثہ، او چا تے جیڑھا میں لکھیندا ٻیٹھا ہم وغیرہ اور ݙسیندا ٻیٹھا ہم جو، او انہاں نے چا تے میرے حوالے چا کیتے اور میں چا تے او امانت دے طور تے میرا نیاز حضرت لیاقت صاحب کوں، لیاقت علی خان صاحب کوں اور ٻئے احباب کوں، انہاں دے عزیز و خاندان دے ٻئے لوگیں کوں، جنہاں نے میرے اتے اعتماد کیتے اور اے امانت ہے۔ بڑی جلدی انشاءاللہ اگر میں ہݨ کیمرہ ݙکھا سڳدا تاں اے چارے پاسے کنوں اے خرم صاحب دا کم ہی کھنڈیا پئے، جیکوں میں ترتیب لیندا ٻیٹھاں۔ اے ہی کم کوں۔ بس ایندے وچ کوئی 300 صفحہ ہے، جیکوں لکھݨ جو 600-700 صفحہ ٻیا تھی ویسے، نثری کم باقی ہے، نظم دا کم ایندا تھی چکے۔ اور بڑی جلدی خان صاحب اوسوں اتھے کہ آپ دے قدمیں لڳسوں اور آپ دی امانت واپس کریسوں۔ اور اگر خدا نخواستہ ایں دوران مر ڳیوسے، کجھ تھی ڳیا، تے فائلیں دے اتے لکھیا پئے کہ اے امانت ہے، جیڑھے اوسن گھنݨ انہاں کوں امانت دے طور تے واپس ݙیسوں۔ انشاءاللہ سئیں، اساݙے نال جیڑھا ہے ملک عطا وکیل صاحب، او وی محبتاں ونڈیندے ٻیٹھن۔ عدنان فضل نقوی صاحب محبتاں وی ونڈیندے پن تے نال آہدے پن کہ سئیں مجاہد جتوئی صاحب کوں ساݙے سلام ݙیسو۔ تے لیاقت علی خان صاحب آہدے پن سئیں تساݙیاں مٹھیاں مٹھیاں ڳالھیں سݨ کے ٹھردے ٻیٹھوں۔ تے ایویں باقی جیڑھے دوست ہن، تساں مجاہد جتوئی صاحب کنے کوئی وی سوال پچھ سڳدے وے۔ مجاہد جتوئی صاحب، میں ایویں تاں نہیں آہدا کہ اڄ اساݙے کیمرے دے سامݨے ٻیٹھن، بہرحال تساں سوال کر سڳدے وے، جیڑھے اگر کوئی وی سوال کرݨ چاہو۔ میں ٻئے اتنا اشارہ ݙے ݙینا کہ مجاہد جتوئی صاحب اڄ کیمرے دے سامݨے ٻیٹھن، تساں کوئی وی سوال کرݨ چاہو تاں مجاہد جتوئی صاحب، امید ہے کہ اوندا سوال ضرور جواب ݙیسن۔ جواب ݙیوں سر، زندگی پوری جواب ݙیوں، کوئی سوال کرو۔ اللہ نے کرم کیتے۔ امید ہے کافی دوست جیڑھے کوئی ریگریٹس کوئی نہیں، کوئی سٹگما کوئی نہیں، کوئی ایسا داغ کائنی جیکوں اساں شرم کنوں لکاؤں۔ اللہ دا کرم ہے، جئیں کجھ پچھݨے، تحقیق دے حوالے نال پچھݨے، پچھے، کہیں وی عمل نال کوئی پچھدے، بسم اللہ۔ سارے قابل تے دوستو، میکوں امید ہے کہ تساں کنے جیڑھے دوست سوال کرݨ چاہسن، پر میݙے کجھ سوالات رہندے ہن مرشد، کہ میں، جی، اے سوال میݙا ہے کہ تساݙے تحقیقی، تخلیقی، تدوینی کم دے اتے پہلے تساں ݙسا تاں چکے وے جزوی طور تے، میں چاہنداں کہ وضاحت دے نال تساں ݙسو کہ جامعاتی سطح تے کوئی کم تھئے اور کیڑھا کم تھئے، اوندے بارے اگر تساں ݙسا، فوری طور تے اساں کوں وضاحت نال ݙسا۔ جزوی کم تاں تھئے۔ مثال طور تے ایہو دیوان فرید ہے جیڑھا، ہیندے اتے چار ایم فل تھی ڳئے۔ مختلف لوگیں نال تقابل کیتے نے، ٹھیک ہے، لیکن اے کم کامل شامل کم جیکوں اکھیندے نے، او کائنی۔ اے ایم فل دی سطح تے چار ایم فل ہی دیوان تے تھی ڳئے۔ اچھا، تے ضرورت ہے نا کہ کوئی ایں میرے سارے کم دے اتے کوئی کرے۔ بس ہک لابینگ ہوندی ہے، او وی میکوں ݙا نہیں آمدی۔ او کجھ لوک کر گھندے ہوسن، بݨا جوڑ ٹھہا تے کوئی پروفیسر حضرات مہربان تھی ویندے ہوسن تے کم دی اجازت ݙیندے ہوسن۔ تے یا ولا عام طور تے وی مشہور ہے، پتہ نہیں، میں ایندی تحقیق نہیں کیتی۔ آہدن تے جے تئیں مرو نہ تہاݙے تے پی ایچ ڈی نہیں تھیندی۔ ہݨ ولا کیا کروں؟ ایہو تاں ساݙے وس اچ کائنی۔ نہ مرشد نہ، اے صرف سݨݨ تئیں ہے، ڈھیر سارے ایجھے وی پی ایچ ڈی ایجھے دوستاں تے تھی چکی ہے، جیڑھے حیات ہن، اور ایں ٹائم پروفیسر ڈاکٹر طاہر القادری صاحب تے جیڑھا ہے، مختلف ممالک دے وچ 50 توں ودھ، میݙے علم دے مطابق 50 توں ودھ پی ایچ ڈی تھی ڳئے ہن، اور ماشاءاللہ او حیات ہن۔ تے آس رہے، اللہ کریسے کہیں کوں نصیب کریسے اللہ سئیں، تے او کم کریسے۔ تے میرے خیال وچ بیٹری کوں تھوڑا جیہا، بیٹری رتا نشان ݙکھا ݙتے، کوشش تاں کریندے سے، اللہ کرے بیٹری لڳ ونڄے تے ولا اچانک نہ کٹݨا پوے۔ ݙیکھیے اماں۔ ہاں، ٻیا تھوڑا جیہا۔ چلو، ݙیکھو۔ پرفیکٹ، اوکے۔ کوئی نہ۔ ہاں، اچھا، ٹھیک ہے۔ مرشد، ایں دوران سوال ہک ݙو اساݙے سامݨے آندے پن۔ پہلے تاں لیاقت علی خان صاحب تساݙی محبت تے صحت اور درازی عمر کیتے دعائیں کریندے ٻیٹھن۔ تے عدنان فضل نقوی صاحب پچھدے پن، مجموعی طور تے تساݙیاں ہݨ توݨی کتنیاں کتاباں چھپ چکے ہن؟ پتہ نہیں، 12 ہوسن، پتہ نہیں۔ اچھا، اور حفیظ طاہر گھوٹیا صاحب، ڈاکٹر حفیظ طاہر گھوٹیا صاحب ہن جیڑھے، او محبتاں ونڈاوݨ دے نال ہک سوال کریندے پن کہ کیا تساݙی 2022 دے وچ وی کوئی کتاب آئی ہے؟ پتہ نہیں۔ نہ، 22 اچ تاں ایہو خیابان خرم آئی ہے نا، یا گلزار خرم 22 اچ ہی آئی ہے میرے خیال اچ۔ گلزار خرم 20 دے وچ یا 21 دے وچ ہے، کیونکہ میں جیڑھے ویلے اوندے حوالے ݙیندا پیا ہم تے میں او ݙٹھم، او 22 دے وچ کائنی، او 20 دے وچ ہے غالباً۔ ہاں، بس، ول ایہو ہے، ول ایندے اچ غرق تھئے پئے ہݨ، عرقے اچ غرق، ہݨ کوئی پرواہ کائنی، کوئی سوچ ہی کائنی۔ ایندے بعد، گلزار خرم دے بعد وی کوئی کتاب منظر تے آئی ہے؟ یاد نہیں آندا، پتہ نہیں آئی ہوسی یاد۔ میݙے خیال دے وچ معراج نامہ تساݙا دیر دے نال نہیں آیا ہوݨے، معراج نامہ۔ ہاں، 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 سچ، سچ آ ڳئے۔ اے تاں میرے بارے تساں ݙسو ٻیٹھے، ٻیا سارا کم پتلا ہے۔ بس چھیڑنا وا۔ ایندا مطلب ہے، او اقبال دا ہک شعر ہا کہ اقبال بھی اقبال سے آگاہ نہیں ہے، کچھ اس میں تمسخر نہیں، واللہ نہیں ہے۔ واللہ نہیں ہے۔ میکوں اپݨے کم دے بارے اتنا پتہ نہیں جتنا تہاکوں پتہ ہے۔ نہیں، اساں دیکھو اپݨے کچھ اس میں تمسخر نہیں، واللہ۔ جی ہاں، اے اکتوبر 22 دا ہے، ٹھیک آ ڳئے۔ تے یقیناً شاید کوئی ٻیا ہی نکل ڈاکٹر حفیظ، جی، جی، ڈاکٹر حفیظ طاہر گھوٹیا صاحب، تساکوں یقیناً جواب مل چکے کہ مجاہد جتوئی صاحب دی جیڑھی ہے، او ہک کتاب معراج نامہ جیڑھا انہاں ترتیب ݙتے یا تدوین کیتی ہے جیندی، او 2022، اکتوبر 2022 دے وچ آئے۔ تے تساکوں ایں کنے اڳی تے تھوڑا جیہا ودھوں مرشد۔ تے میݙا اڳلا سوال، تساݙے ہݨ جیڑھی ڳالھ کریندے ٻیٹھے ہاسے کہ تساݙے کلی کم دے اتے یا جتنا وی اوور آل تساں کم کر چکے ہو، اوندے اتے باقاعدہ کوئی تھیسس نہیں تھیا۔ تاں میں اے تساں کنے سوال ایندے وچ میکوں آندا پئے کہ کیا تساں سمجھدو کہ اڄ دے اسکالرز کوں کیہو سویں موضوعات تے مقالہ لکھݨا چاہیندے؟ کیونکہ اساݙے سامݨے جیڑھے کئی ایجھے موضوعات وی آ چکن جنہاں دے کوئی سر ہے نہ کوئی پیر ہے، انہاں دے اتے ایم فل وی تھی چکے، پی ایچ ڈی وی تھی چکی ہے۔ اڄݨ اساں کیا کیا ڳالھیں کروں، بجائے میݙے تساں اے ݙسیسو کہ اڄ دے اسکالر کوں کیڑھے موضوع تے یا کیہو سویں موضوع تے مقالہ لکھݨا چاہیدے؟ ݙیکھو، بنیادی طور تے ہݨ اساں کہیں ٻئے دے کم تے تاں اعتراض کر نہیں سڳدے۔ اللہ ڄاݨے انہیں دے جامعات، انہیں دے یونیورسٹیز، انہیں دے ادارے جیڑھے ہوسن، انہاں نے انہیں کوں ریکمینڈ کیتا ہوسے نا، او کم کوں تاں لوک کریندے پئے۔ او سوال کیڑھی سطح دا ہے؟ تحقیق دے وچ جیڑھی بنیادی ڳالھ ہے، او ہے کہ تہاݙا تحقیق دا سوال کیا ہے، جواز تحقیق کیا ہے۔ تحقیق دا سوال جتنا مضبوط ہوسے، کم وی تہاݙا اوہو جیہا تھیسی۔ سوال دا اگر بنیاد ہی نہیں بݨدا، جواز تحقیق ہی کوئی مضبوط کوئی نہیں ہوندا۔ اور ولا ہک موضوع دے اتے میں مثال طور تے کوئی کم سرائیکی اچ چا کیتے، تاں اوہو کم ٻیا آ تے اردو اچ چا کریسے، اوندا ناں بدل چھوڑسے، ٻیا آ تے فارسی اچ چا کریسے، ٻیا اوں ناں کوں تھوڑا جیہا بدلیسے چا۔ اے ہݨ ادارے سوچن، اساں کیندے کیندے اتے تنقید کروں؟ ادارے سوچن کجھ کیا پئے کریندن۔ اتنا اگر تحقیق کوں اساں تاں آہدوں چلو آسان تاں تھیوݨا چاہیدا ہے، لوگ وی کرن، لیکن کم از کم اوندا کوئی جواز تحقیق بݨاون۔ تحقیق دے سوال کوں اگر مضبوط نہ کریسن، کم ٻہوں سارے دی ضرورت ہے جی۔ اے جیڑھا کم اساں کریندے ودے سے، اساں تاں کم علم لوگ ہیسے، اساں تاں پنج پڑھیا ہویا بندہ کیا تحقیق کریسے؟ ساکوں کیا پتہ تحقیق دے کیا اصول ہن۔ تساں جیڑھے نوجوان پڑھ تے آئے وے، اور ݙو ݙو ترے ترے چار چار ایم اے کیتی ودے وے جیڑھے، تساں کوں پتہ ہے کہ تحقیق کیا ہے، تنقید کیا ہے، کیویں تدوین کیا تھیسی، اور ایندے جدید نظریات کیا ہن، شرح دا کیا مطلب ہے، کیا شاعر دی شرح وی کرنی چاہیدی ہے، نہیں کرنی چاہیدی؟ پہلا تاں سوال ایہو ہے کہ شاعر دی شرح کرنی وی چاہیدی ہے یا نہیں کرنی چاہیدی؟ نواں نظریہ جیڑھا ہے، او آہدے شاعر آ لکھ تے مر چکے، ختم۔ ہݨ اوندی کوئی ضرورت کائنی۔ او ٻولے آپ ہی اٹھی تے او آکھے جے میں تہاکوں ݙسینداں اے شعر کیوں لکھیا ہم، تاں ایجھے قارئین موجود ہن، او کہسن توں چنڳا ولا مر تے سم، اساں آپ شرح کر گھنسوں۔ بالکل، بالکل صحیح آہدے پیو۔ آہدن کہ اوندی موت تھی ڳئی ہے، بس لکھݨ والے دی موت تھی ڳئی ہے، ختم۔ ہݨ لوکیں دا حق ہے، او جو مرضی آوے تحقیق۔ ہݨ تاں تحقیق دے نویں اسلوب ہن، تشریح دے نویں اسلوب ہن، تشریح کرنی وی چاہیدی ہے یا نہیں کرنی چاہیدی، ایہی سوال آ ڳئے بنیادی۔ او آہدن او لکھاری دا موت تھی ڳئی ہے، ختم، او مر ڳئے، ہݨ اوندی ڳالھ نہ کرو۔ ہݨ تساں اوکوں چاہو تے آپ شرح کرو، اوندے درمیان وچوں پردے ہٹا ݙیو، آپ سوچو۔ اچھا، اے سارا کجھ۔ ہݨ تحقیق دے جیڑھے اساتذہ ٻیٹھے ہن، یونیورسٹیز ٻیٹھے ہن، او ادارے ٻیٹھے ہن، او تاں ݙیکھن جو کتھے تحقیق تھیندی پئی ہے، بھریندے پن، الماریاں بھریندیاں پن، سب مکھی تے مکھی ماری چائی ویندن۔ او ہکو جی تحقیق ہے، او کوئی کجھ آکھ تے اوندا ناں بدلیندن تے ولا کاپی۔ ہݨ یار قینچی نال کتاباں لکھدو، اللہ دا واسطہ ہے۔ دوستو، مہربانی کرو، قینچی نال ہی کتاباں لکھیندن، قلم نال لکھو، عقل نال لکھو یار۔ ہݨ کم دی اتنی ضرورت ہے۔ ہاں، قینچی نال کٹ پیسٹ، کٹ پیسٹ۔ ولا او آہدن جی، میں کہ بھائی، اے کم جو تساں کریندو، ول تے تہاکوں او پلیجرزم لڳ ویسی۔ او کیا کریسن؟ او آہدن، واہ سئیں واہ، پاکستان وچ رہ تے تساں ساکوں ݙریندے پیو۔ تہاکوں نہیں پتہ پلیجرزم کیویں ختم تھیندے۔ کیا کو؟ بس ایویں ہے کم۔ مرشد، ٻہوں سوہݨیاں ڳالھیں کریندے ٻیٹھو۔ اور ڈاکٹر حفیظ طاہر گھوٹیا صاحب آکھدے پن سئیں، ہاں ٹھردا پئے، چس آ ڳئی ہے ڳالھیں سݨ کے تحقیق بارے۔ تے میں وی خود جامعہ دے وچ، ظاہری ڳالھ ہے، 6 سال گزاریم جامعہ دے وچ۔ تے اتھوں تحقیق دا طالب علم ہاں، تنقید دا طالب علم ہاں۔ اللہ کرے میں کوئی وی ایجھی کوئی تحقیق یا تنقید کر ونڄاں جیڑھی کوئی قبول تھی ونڄے۔ تے میں وی اتھاں وقت گزار کے آیاں اور میں وی اے ڄاݨدا ہاں اور اے سوالات میں اپݨے کناں نال اے ڳالھیں سݨ کے آیاں کہ سئیں، شاعر کوں مرݨ ݙیوو یا او ادیب کوں، لکھاری کوں مرݨ ݙیوو، کیونکہ تساں جیڑھی ڳالھ کریسو، او اگر تسیں اوندے مطابق نہ کیتی یا تساں کجھ اپݨی طرفوں انہیں دا حق پورا نہ ادا کیتا، تاں ول او تساں تے کیس نہ کر ݙیوے، تساݙے اتے کوئی لڑائی جھڳڑا چا نہ کرے، ولا ایں وجہ کنے مریا ہویا قبر وچوں اٹھی تے تاں تساں کنے نہ آ تے پچھسی۔ ایں وجہ کنے اے جیڑھا تساں پہلے ݙسیندے پئے ہاوے، اوندی اصل بنیادی وجہ اے ہوندی ہے کہ او مرݨ دی اصطلاح کیوں ورتی ویندی ہے۔ او ایں وجہ کنے کہ مریا ہویا تاں اساں نال آ تے لڑسی نہ، تے جیڑھا موجود ٻیٹھے ہوندے کم کوں اوندی خواہش دے مطابق نہ کیتا اساں، یا ول اساں اوندا حق ادا نہ کیتا، کیونکہ اڄ جیڑھیاں ڈگریاں عطا کیتیاں ویندیاں پئن اور انہاں دے وچ او کیا کیا ڳالھیں ہوندیاں ہن پیاں۔ میں کیونکہ کوئی ایویں دی ڳالھ نہیں کرݨ چاہندا، کوئی کمنٹ ایں بارے دے وچ نہیں کرݨ چاہندا۔ بہرحال، جیڑھا ہے او مرݨ جیڑھا ہے ضروری ایں واروں ہے کہ او مریا ہویا اساں کنے آ تے کوئی سوال نہ کر سکسی۔ اساں اپݨی مرضی دی شرح وی کریسوں ٻیٹھے، اپݨی مرضی دے حوالے ݙیسوں ٻیٹھے۔ ولا تفہیم ہی خود اساݙی ہوسی، قاضی وی اساں، جج وی اساں، وکیل وی اساں، سارا کجھ تاں اساں تھیوسے، ول اساں کنے کہیں پچھسی، کون پچھسی؟ تے ایں وجہ کنے مرݨ ضروری ہے۔ اللہ تساکوں جیڑھا ہے او لمبی عمر عطا فرماوے۔ دیر سویر کم تھیسے، ضرور تھیسے، انشاءاللہ ضرور تھیسے۔ مرشد، ݙو لائبریریاں چلیندے پیو تساں، ریسرچ اسکالر کوں پہلے تاں تساں ݙسا چکے وے، میں ولا چاہساں کہ تساں انہاں کوں جیڑھا او انہاں نال تعاون کر سڳدے وے ریسرچ اسکالرز واسطے، اور خاص طور تے اے جیڑھا تساں ݙسایا اساکوں کہ 1000 قلمی نسخہ کم و بیش تساݙے کول موجود ہے تے اتھاں دریافت تھئے یا ملے تساکوں یا تساݙی پہنچ دے وچ آ چکے، اوندے حوالے نال اسکالرز کوں تساں کیا تعاون انہاں نال کر سڳدے وے؟ مجاہد جتوئی صاحب، کیا تساں میݙی آواز سݨدے ٻیٹھے وے؟ میݙے خیال دے وچ مجاہد جتوئی صاحب نال اساݙا جیڑھا رابطہ ولا او کٹیج ڳئے۔ ڈھیر سارے اساں سوال پچھ گھدے سے۔ ݙو چار بنیادی سوال رہندے ہن، تاکہ اساں ولا رابطہ بحال کرݨ دی کوشش کرینوں، اگر او تھی ویندے، تاکہ اسکالرز دے واسطے جیڑھے او بنیادی سوال ہن، کوئی ہک ڳالھ وی رہ ونڄے تاں او جیڑھے ہن، او ول اسکالر دا او جیڑھا محنت کریسی، او پوری نہ تھی سڳسے۔ ایں وجہ کنے میݙی کوشش ہے کہ میں او بنیادی سوال جیڑھے مجاہد جتوئی صاحب کنے پچھݨے چاہیندن، او پچھݨ دی کوشش کریساں، تاکہ جتنے تحقیقی جیڑھے ریسرچ اسکالرز ہن، انہاں دا کوئی سوال اینجھا جیڑھا انہاں کوں تحقیق دے دوران ضرورت ہووے اور او نہ ہک وی نہ ملے، تاں انہاں واسطے ڈھیر اوکھ تھیندی ہے۔ ایویں مجاہد جتوئی صاحب نال ساݙا رابطہ بحال تھی ڳئے، اساں ولا انہاں کنے پچھدے ہیں۔ مرشد، میں عرض کریندا پیام، ݙو لائبریریاں تساں چلیندے پیو، ݙو لائبریریاں دے وچ ریسرچ اسکالرز کوں جیڑھا ہے، پہلے تساں ݙسا چکے ہوئے، میں وضاحت چاہندا پیاں کہ تساں اے ݙسیسو کہ جیڑھے تساں ݙسایا ہے 1000 قلمی نسخہ یا ول ٻئے جیڑھی چیزی ہے، یا جیڑھے او جامعات دی طرفوں انہاں کوں موضوع ملدے، ہوندے اتے تحقیق کرݨ چاہون، تاں تساں اسکالرز کوں کیا انہاں نال تعاون کر سڳدو؟ اور او کتنا واضح تساں او ݙسو چا ساکوں کہ کتنا تعاون کر سڳدے وے؟ کیڑھی نوعیت دا تعاون کر سڳدے وے؟ ہک تاں اے کہ اگر اسکالر آ تے ساݙے نال مشورہ کرے کہ جی میکوں کیڑھا موضوع رکھݨا چاہیدے۔ ہک تاں جیڑھا ساݙا علم ہے، خبر ہے، جیڑھا کوئی ساکوں ݙا آندے، اوندے چ اونکوں اکھیسوں اے کر گھن، اے کر گھن، اے کر گھن۔ اگر او کریندے اساں اوکوں ݙسیندوں یار ایندے اتے تاں کم تھی چکے، ہݨ ولا کیا مکھی تے مکھی مریسوں کیا؟ اے نہ کر، ایں کنوں تھوڑا جیہا ہٹ تے چا کر۔ کوئی ٻئی کیا، ٻیا پہلو چا گھن، خواجہ صاحب دا کم کرے۔ ہݨ جیڑھا کم تساں کر چکے وے خرم صاحب دے اتے، ٻیا آ تے او ایں کوں ولا اردو اچ چا لکھے، ولا اوہو چا کرے۔ اوکوں آکھسوں نہ کر یار، اے سرائیکی اچ تھی چکے۔ اے توں ہݨ کوئی تاں ٻیا کر، علم بڑا آہستہ آہستہ اڳوں تے نکلدا ہوندے۔ تے چلو کجھ تاں ودھا، تھوڑا جیہا تاں ودھا کم کوں، کجھ تاں اڳوں تے ٹور۔ ہک تاں اے کہ پہلے اونکوں اساں اے مشورہ ݙیوݨ دے قابل ہیسے، او قبول تھیوے نہ تھیوے، او مشورہ گھنے نہ گھنے، پچھوں سناپسز اپݨے ݙے تے منظوری گھن تے آیا کھڑا ہوندے جیڑھلے، ول تاں ظاہر ہے اساں اونکوں اوندے نال تعاون ہی کرنے۔ ول اساں اونکوں اے آکھ سڳدے سے کہ جی اساݙی اے لائبریری رکھݨے، اے اساݙی بک پئی ہے، لسٹ پئی ہے، سٹاک رجسٹر پئے کتابیں دا، ایندے چوں ݙیکھ تیکوں کیا چنڳا لڳدے۔ اساݙے نزدیک سجیشن جینکوں آکھیندن۔ اساں آہدوں یار اے کتاب وی تیکوں لڳ سڳدی ہے، اے وی، اے وی، اے وی، اے وی، اے 30 کتاباں ہن، 40 کتاباں ہن، 50 کتاباں ہن، انہیں کوں کڈھ تے رکھ ول انہیں کوں پڑھ۔ اگر توں آکھیں انہیں دے اتے کیا لکھیا ڳئے، او وی ݙس سڳدوں۔ تمام ڈکشنریز برٹانیکا کنوں لا تے جیڑھے اے اتنے والیوم ہن، اتنے والیوم، میرے قد جتنے والیوم ہن برٹانیکا، جیڑھی انسائیکلوپیڈیا تے ایہو ہے، لغت دیاں کتاباں جتنی اساݙے کنے تھی سڳدین، جیڑھیاں تھی سڳدین، اساݙی لائبریری وچ ہندی دیاں، اردو دیاں، سندھی دیاں، عربی دیاں وغیرہ، المنجد، اے سارا کجھ چا رکھیندوں اڳوں کہ ایندے چوں تہاکوں کیا چاہیدا ہے۔ معاون بکاں اے تھی سڳدین یا حوالہ جات the system جیڑھا توں اپݨی یونیورسٹی تیکوں پڑھائے، اوندے مطابق توں فالو کر اینکوں۔ ݙینہہ رات رہ، اساں کنے اے تیرا اے بیڈ، اے تیری ٹیبل، اے تیرا ٹیبل لیمپ، اے تیریاں کتاباں، اے بجلی، اے پاݨی اٹیچ باتھ، اے تیرے کنے۔ کتنے ݙیہاڑے رہݨ چاہندیں، کم کرݨ چاہندیں، او تیری مرضی۔ 1 گھنٹے اچ رہݨ چاہندیں۔ لیکن افسوس اوں ویلے تھیندے، نہایت وݙا افسوس ہے۔ ہک اڄ تمام ادیب لوگ سݨدے ٻیٹھن، خاص طور تے جتنے لوگ ایندے شامل ہوسن، اوں ویلے بڑا ارمان لڳدے جیڑھے ٹائم طالب علم آمدے اور آہدے سئیں میں کنے وقت ہی کائنی بچ ڳیا، لکھݨ وی ݙا کائنی امدا، کتاباں وی کائنی، تے بڑی جلدی جمع ہی کراوݨے۔ بس اوں ویلے اساں آہدوں یار کیویں پھوکے نال تاں علم نہیں امدا۔ لوک دکاناں کھولی ٻیٹھے، لوک دکاناں کھولی ٻیٹھے۔ اور اساں آہدوں اے تاں ٹھیک ہے، اگر تاں او معاونت دے طور تے کھولی ٻیٹھن، او تاں ٹھیک ہے، لیکن او تاں بھانڈے کلی کرا لو والے لوک بݨے ٻیٹھن کہ ہاؤ بھئی، کجھ ݙا نہیں آندا، آؤ پر پیج اتنے پیسے لڳسن۔ کریندے ٻیٹھن، ݙیکھدے ٻیٹھو۔ کہیں کوں بدنام کرݨ مقصود کوئی نہیں۔ بس او کیا پڑھسن، جنہیں پڑھیا نہیں، او پڑھسن کیا؟ ول آہدوں بھئی وائی واہ کیویں تھیسی؟ او تسی پاکستان وچ رہ تے تساں آہدو وائی واہ کیویں تھیسی؟ او پلیجرزم کنوں کیویں نکلسو؟ او کسی ݙیکھو، کتھاں رہندے پیوں اساں؟ اچھا یار، ولا اے کم کرݨ دی لوڑ کیا ہئی ول؟ نہ سی نہ، ٹائٹل تاں ہوندے، پی ایچ ڈی تاں لکھسوں اپݨے آپ کوں۔ یقین کرو، ایجھے لوک وی ݙٹھن سے، جنہیں کوں آکھے سے، جیڑھا کجھ لکھی کھڑی، ایہو ہک پیج تاں پڑھ۔ جیڑھا کجھ توں چاتی کھڑی، ایں ہک پیج کوں پڑھ۔ اللہ دی امان۔ ہاں، بس مرشد، ظاہری ڳالھ ہے، انہاں ڳالھیں دے اتے جیکر ڳالھیں کریسوں ٻیٹھے، ڳالھیں مکݨ آلیاں تاں ہن کینا۔ تے اے ڳالھیں او ہن جیڑھیاں ویݨ کرݨ دا سبب ہن۔ اور اساں ݙیہدے ٻیٹھے ہیں کہ او صرف وجہ ہکا ہے سئیں، 5000 ودھ ویسی، کوئی 10، 15 ہزار ودھ ویسن سئیں۔ او اساݙی روٹی روزی جیڑھے ٹائٹل ودھدے، جیلے تساں پی ایچ ڈی بݨدو، ول تہاݙے کنے ٻہوں وݙے اے ہوندے ہن، لوک تہاکوں سݙیندے ہن، تہاکوں پروگرامیں شامل کریندے ہن، تہاݙے کنے کتاباں آندے ہن، تہاکوں امتحانیں وچ بھیڄا ویندے، کمال ہے۔ سارے P H D, master philosophy, کوئی مذاق ہے؟ اساݙے کنے ٻی جا تے ٻئے ملکیں وچ ہوسن، ٻیا کنوں اتے ڈگریاں، ساݙے کنے آخری ڈگری ہے۔ یقیناً، پی ایچ ڈی۔ یقیناً۔ خود کٹ پیسٹ دے اتے چلدا پیا کم سارا۔ اچھا، کٹ پیسٹ وی چلو خود تاں کٹے سے تے لے سے، اونکوں تھوڑی رعایت ݙیندے سے۔ ہک بندے دا کم ترے ترے چار چار ٻیٹھے کریندن۔ اور صرف نہ ترے چار کریندے ٻیٹھن، بلکہ جیڑھا کم سامݨے آندے، او ترے چار وی کریندے ٻیٹھن نا، اوندے اتے وی ول ڈھیر ساری ڳالھ تھی سڳدی ہے۔ اور جیکر سچ دے وچ کوئی ایجھی ڳالھ آ ونڄے کہ ݙٹھا ونڄے، تھیسز کوں سارے ڈیجیٹل کیتا ونڄے اور معاشرے دے سامݨے پیش کیتا ونڄے۔ ݙیکھو، میں ایں بارے دے وچ شاید لوگاں کوں میݙے اتے کوئی اعتراض تھی سڳے کہ کل دا ٻال میݙی عمر اتنی کائنی، اے وݙیاں ڳالھیں کریندا ٻیٹھے، تاں میں قبلہ ݙیکھو، میں اپݨی ڈگری کوں تساݙے سامݨے پیش کر ݙتے، انوار خرم تساݙے سامݨے، تساں ݙیکھو، اونکوں پڑھو کہ کیا میکوں جامعہ نے ڈگری جیڑھی ݙتی ہے، کیا ٹھیک وی ݙتی ہے، کیا نہیں ݙتی۔ یقیناً میں اوندے واسطے ٻیٹھاں۔ تے باقی جیڑھی ڳالھ ہے، میں ایں بارے دے وچ بس ڈھیر ڳالھیں تھی ڳئن مرشد، اللہ خیر فرمیسی، اللہ کریسے کہ اساݙی زبان کوں، اساݙے ادب کوں کوئی ݙو چار ایجھے چنڳے محقق مل ویسن، جیڑھے ایں پندھ کوں اڳونہاں کریسن اور اساݙی آوݨ والی کریسن۔ چنڳیاں امیداں رکھوں، چنڳیاں امیداں رکھوں۔ لوکیں دے بارے ڈھیر ڳالھیں کیتن سے۔ کوئی دوستیں دا سوال ہووے، کوئی ساکوں نیازمندی دا موقع۔ میݙے سوال دا پہلے جواب ݙیسو۔ ہک ٻہوں اہم سوال ہے کہ اڄ دے ادب دے وچ تے 25، 30 سال، یعنی پچھلی صدی دے سرائیکی ادب دے وچ کیا فرق ݙیہدو تساں؟ ݙیکھو، ݙو الگ الگ سوال، ایندے ݙو، ہک، اساں ماضی پرست وی ہوندوں سارے لوک۔ نسٹلجیا ہوندے ساݙا، ہک ماضی پرستی ساݙا حصہ وی ہے کہ جیڑھی گزری چیز چنڳی ہووے تاں اساں او زمانے چ او ایں ہوندا تے اوں زمانے دا پنج پڑھیا ہویا جیڑھا ہے، او تاں تحصیلدار لڳ ویندا تے او پنج وݙی شے ہوندی۔ لیکن اڄ بڑا اچھا چیزاں وی ہن، ہݨ تحقیق دا ہک رواج بݨ ڳئے۔ پہلے تاں کوئی قضاوت تحقیق کریندا، ٹھیک ہے، ٻہوں چنڳی کریندا ہوسی۔ ہݨ اے کجھ کم اڳوں تے ٹردا ہے۔ سرائیکی ادب وی، اساں ایں ٹائم جیڑھا سرائیکی ادب دا ایرا ہے، اساں اوندے بہترین زمانے چوں گزردے پیوں۔ پچھلے 25، 30 سال کوں پچھوں جو چاہو جا، او مولانا، جیڑھا ایندا ہئی، حضرت، کیا آکھدوں اپݨا وقت ہے ایندا، لطف علی سئیں دا دور ہا، او چنڳا کائنا ہا؟ کمال دا دور ہے، اوں دور دے بے پناہ شاعر ہن۔ سندھ دا کم از کم 250، 300 شاعر سندھ سرائیکی دا ہے۔ او تاں چاہو ہک کنوں ہک ہیرا رکھے۔ اچھا، ول اڳوں تے ٹور امدے سے اساں درمیانے دور اچ آ ونڄوں۔ سرکار فرید پاک اوں ٹائم کلھے تاں کائنی شاعری کریندے پئے۔ ارد گرد۔ اچھا، جنہیں دا کلام سݨ تے خواجہ فرید رقص تے وجد دی حالت اچ کھڑے، او کیجھا کلام ہے؟ سرائیکی کلام۔ اللہ، اللہ، اللہ۔ تاں او انہیں کنوں ہک درجہ اتے ہے نا۔ مطلب ہے، واہ، واہ، واہ۔ ہر دور دے وچ، اڄ دے دور دے وچ جیڑھی شاعری ہے، جیویں اوندے رویے تبدیل تھیندے پئن، جیویں رجحانات، ڈکشن چینج تھیندا پئے، اسلوب چینج تھیندا پئے، موضوعات چینج تھیندے پئن، پورے دا پورا نظریہ، نویں پڑھت شروع تھیندی پئی ہے، نویں تفکیر شروع تھیندی پئی ہے۔ سرائیکی ادب دی وی، سرائیکی ادب دی وی۔ کہ او پچھلی جیڑھی اساں جے پراݨے لوکیں دی جیڑھی تشریح ہے، لوک اوکوں ریفیوز کریندے پئے۔ اساں آہدوں ٹھیک ہے، تہاݙا حق ہے۔ ترجمہ کرݨ دی یا پچھلی ایندا، یعنی اساں ایں ٹائم نہایت بہترین ایرا دے وچ ہیسے، بہترین دور دے وچ ہیسے، سرائیکی ادب دے نال وی۔ ہاں، محنت دا رجحان کجھ گھٹدا پئے۔ اوندے تے توجہ کرݨی چاہیدی ہے۔ لیکن اے وی ہے جو الحمدللہ اڄ کم از کم وی 100، 150 جیڑھا ہے او ایم اے، ایم فل تھی تے او اسسٹنٹ پروفیسر بݨ ڳئن، 19 اچ ڳئن، 20 اچ چلے ڳئن، سرائیکی ایہو بݨ ڳئن۔ ریٹائر تھیوݨ والے ہن، کوئی ریٹائر تھی ڳئن تے نویں پود ہک نکلدی آندی ہے۔ تھوڑا تھوڑا ایہو حقیر جان کے جن کو بجھا دیا تو نے، یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ ہاں، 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 واہ، واہ۔ اے کمال کر ݙیسن، اے لوگ ہوسن۔ ٻیا کوئی اسمان توں تھوڑے آندے۔ انشاءاللہ، انشاءاللہ، ایویں تھیسی۔ ہݨ میں تیاں ݙساواں، میݙا ٻال ہے، اے تساں آلی کار، تساں اردو اچ ایم فل کر گھدی ہوے، اوندے بعد آکھے ہݨ سرائیکی اچ کریساں۔ جیڑھی تساں اردو والی ایم فل کیتی ودے، کیا او تہاکوں سرائیکی اچ کم نہیں ہے؟ بالکل، یقیناً نہیں۔ پر کم دی جیڑھی حیثیت ہے، او میں جے جاہل کنوں تاں بہتر ہوسی۔ میݙا اپݨا ٻال ہے، معظم ناں جتوئی اوندا ناں ہے۔ او ایسا ہے کہ اوندے انگریزی لٹریچر اچ ایم فل کر گھدس، ٻہوں چنڳے نمبر اچ۔ اوندے بعد آکھیس بابا، اوندے بعد آکھے بابا میں سرائیکی پڑھداں۔ ہاں، ہاں، واہ، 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 واہ۔ میں کہ یار، میں ہیں کنوں زیادہ ٻیا میݙے کیتے تاں عید دا ݙینہہ، راز جتوئی دا پوترا جیڑھا ہے، او آہدے میں ایم اے انگریزی تے کر آیا، لٹریچر اچ ٻہوں چنڳے نمبر اچ کر تے آیا، لیکن پڑھساں سرائیکی ولا۔ واہ، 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 واہ۔ اچھا، جیلے ہݨ اے ہوسی تے او انگریزی جیڑھی پڑھ تے آئے، او وی رلسی، نویں نظریات پڑھ تے آئے، نویں نقادیں کوں پڑھ تے آئے، نویں تنقید کوں پڑھسی، نویں تشریح کوں پڑھسی۔ او جیڑھا نواں نظریہ آئے جو اونکوں مرݨ ݙیو، او ہݨ اوہی نظریے نال پڑھسے نا جو بھئی، ترجمے دا ایہو نقصان وی تھیندے کہ شاعری دا ترجمہ تاں تھی ویندے، لیکن اوندے شاعری نہیں بچدی۔ ہاں، ہاں۔ تے ولا ٻیا اے وی تھیندے جو تساں ترجمہ کر تے گویا پرلے کوں پابند کر ݙیندو جو ہیندے مطابق ڳالھ کوں سمجھ۔ بالکل۔ ہیندے مطابق سمجھ تے توں غلط پڑھدا پئیں۔ نہیں، آزاد تھیوݨ والے او جیڑھے آہدے نا کہ اوکوں مرݨ ݙیو شاعر کوں۔ تاں چلو ایویں ہی سہی۔ ہݨ جیڑھے نویں آوسن تاں چلو ہی نظریے تحت پڑھسن۔ تنقید وی 100 قسم دی ہوندی ہے۔ تشریح وی الگ الگ ذہن دی ہوندی ہے۔ خواجہ فرید جیہے لوگ ہن جیڑھے نا، او انہیں دا کلام کوں، انہیں دے کلام کوں ہک ٻکروال وی اپݨے طور تے سمجھݨے، ہک فلسفی اپݨے طور تے سمجھݨے، صوفی اپݨے طور تے سمجھݨے، عالم اپݨے طور تے سمجھݨے، عاشق اپݨے طور تے سمجھݨے۔ اور اے حق ہے، جیویں کہیں دا دل کرے اونویں سمجھے۔ اساں کون کہیں کوں آکھوں نہ سئیں کلام۔ اے تے کلام فرید بعض اوقات ایسا واردات لڳدے جو بندہ پتہ لڳدے جو اے شعر تاں ہا ہی ہیندے کیتے، اڄ اینکوں کم پیا آندے۔ اے ایویں ہے، کوئی ٻیا سوال کہیں دوست دا ہووے تاں۔ مرشد، ڈھیر سارا ٹائم we ٻہوں دیر تھی ڳئے۔ پچھلے دفعہ ہی نہ تھی سڳیا۔ صحیح۔ جی، جی، ٹائم ایویں ہوندے کہ ٹائم دی اساݙی قلت تاں کوئی کائنی اساکوں، اساں ہیں، لیکن دوستاں کوں اساں 1 گھنٹے the time ݙتی کھڑے ہیں تے او ساݙے نال سنگت کریندے ہن 1 گھنٹہ، جݙاں جو اساں ایں ویلے تقریباً 1.5 گھنٹہ اساں لائیو آ چکے ہیں۔ میں بس میݙے ہک ݙو سوال میں کرینداں، باقی سوال دوستاں دے وی، میں اپݨے وی، بس انہاں کوں جیڑھے محقق کیتے ضروری ہن، میں صرف او سوال پچھ گھنداں کہ کیا تساݙے کم تے تساکوں کوئی سرکاری یا عوامی اعزاز وی ملیے؟ ݙیکھو، لوکیں دے وچ محبت تے قبولیت یا ہوندے بارے وچ گفتگو، ہوندے حق وچ یا ہوندے خلاف، ݙوہی چیزاں، اے وی اعزاز ہے۔ کہیں دا کلام ہوندے ڈسکس ہی نہیں تھیندا، کہیں دے کم کوں کوئی ڈسکس ہی نہیں کریندا، بس او ٹھیک ہے، رکھ ݙیو، ختم۔ اے تے کوئی قبولیت کائنی، اے تے کوئی اعزاز کائنی۔ اگر تساں کوئی کم کیتے تاں اوندے حق اچ بھاویں اوندے خلاف، ہر جا تے تساں ٹاک آف ٹاؤن بݨے پئے وے، ٹاک آف ٹائم بݨے پئے وے تساں۔ ہر پاسے یا لوگ تہاکوں پݨدے پن یا لوگ تہاݙے نال محبت کریندے پن۔ اے تاں سب کنوں وݙا اعزاز ہے۔ لیکن ٻاہر اڄ تک کہیں سرکاری ادارے وچوں، کہیں سرکاری مشاعرے وچوں اڄ تک میں کہیں مقابلے وچ اپݨی کتاب کائنی بھیجی۔ میں کوشش کرینداں کہ اپݨی کتاب دے اتے پہلے کہیں کنوں وی او جیڑھا چند او وی رعایتی نمبر گھنیندن، میں او کائنی گھندا۔ بعد وچ میں اپݨی کہیں کتاب وچ اگر کہیں کوئی لکھے تاں او شامل کر گھندا۔ تے بس ایں قطار کنوں ٻاہروں اساں آہدے پیوں جو غیر ستی کیا غرض میکوں، میں اپݨا من پرچایا۔ اساں کہیں کیتے نہیں کریندے پئے۔ کوئی اساں آکھے سے قوم تے احسان کیتے سے، کوئی احسان کائنی۔ اساں کوں داد ݙیسن تاں ایہو کجھ کریسن، اساں کوں داد نہ ݙیسن تاں ایہو کجھ کریسوں۔ بس ہک اپݨے اندر دی کوئی بھا ہے۔ اساں آہدوں زندگی دے آخری ٹائم تک اگر کجھ کر سڳدے سے تاں کر مروں۔ مرݨا تاں ہے، کجھ کر مروں نا۔ تاں کوئی اعزاز کائنی۔ میں کہیں سرکاری مقابلے اچ، کہیں سرکاری پروگرام اچ کائنی ویندا۔ اور میکوں کئی کئی لوگ آہدن سی، سݨدے پئے سے جتوئی صاحب تہاݙا بائیکاٹ کر ݙتے نے۔ بعض لوگ ہن، انہیں کوں تہاݙا ناں گھندو، آہدن خبردار، اگر اونکوں سݙیا ہوئے مشاعرے، میں اللہ انہیں دا بھلا کرے ہوئے یار۔ اللہ انہاں کوں خوش رکھے، اپݨی جان چھڑوئی نے، میری ہی جان چھڑوئی نے۔ صحیح۔ واہ، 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 واہ۔ مرشد، میں چھیکڑ دے وچ اے صرف اتنا عرض کریساں کہ اڄ دے اسیݙے نوجوان لکھاری کوں تساں کوئی سنیہا ݙیوݨ چاہو، کوئی نصیحت کرݨا چاہو، نہ صرف او لکھاری جیڑھا جامعاتی سطح تک کم کریندا پئے یا جیڑھا اپݨے شوق واسطے کریندا پئے یا جینکوں اندر دے اپݨے جذبات اور احساسات اونکوں لکھݨ تے مجبور کریندے پئن، اوں لکھاری کوں تساں کیا مشورہ ݙیسو یا کوئی سنیہا ݙیسو؟ مشورہ تاں خیر ݙیوݨ دے قابل کائنی سے۔ بس او اگر چند جیڑھے ساݙے نال رہ ڳئن تاں انہیں کوں پتہ لڳ ویسے جو کیڑھی شے کم کرویندی ہے، رات کوں کیڑھی شے جڳویندی ہے۔ جیویں آہدے نا، رات کوں تساں سوڑ چھوڑ تے لکھݨ تھی پوے، وݙا اوکھا کم ہے۔ کیڑھی شے ہے؟ اپݨے جذبے اچ صادق تھیوو، نہایت دیانتداری نال کم کرو، اور جتنا ممکنہ علم ہے او ضرور حاصل کرو۔ کتاب نال دوستی نہ چھوڑو، کتاب نال دوستی نہ چھوڑو، کتاب تہاکوں پار پڄیسی۔ کمی تھی سڳدی ہے اوندے وچ، زیادتی تھی سڳدی ہے، تہاݙے کم دے وچ کوئی اعتراض وی تھی سڳدے، لیکن کوئی مسئلہ نہیں۔ جیڑھے وی دوست کم کریندے پئے ہو، نہایت دیانتداری نال کرو دوستو۔ اے امانت ہے۔ اڄ تساں کوئی غلط کم دی بنیاد رکھ ویسو تاں گویا تساں رستے دے اتے کھݙا کھٹی ویندے وے۔ پچھوں آوݨ والے لوگ اوندے وچ ڈھاسن۔ اور اے جیکوں وی کوئی موضوع اگر سندی تحقیق کیتے کوئی کم کریندے وے، دوستو، ہک ڄہاڑے تہاݙا سناپسس منظور تھیوے تے ہوں ڄہاڑے شام کنوں کم شروع کر ݙیو۔ اے نہ کرو۔ آخری ݙینہہ اچ آن کھڑدے وے، آہدے وے سئیں لکھݨ وی ݙاگا نہیں امدا، کتاباں وی کائنی تے ٹائم we کائنی۔ نہ، ایں نہ کرو۔ پلیز، کم نال اخلاص کرو۔ اے کم تہاکوں پار پڄیسی۔ کم ہی تہاݙی عزت ہے، علم عزت ہے۔ بس ایہو کجھ۔ کیا اساں نصیحتاں تاں کرن، او جیڑھے آپ کوں باعمل ہووے، اساں کیا کرنے۔ دوستو، تہاکوں بڑا ڈسٹرب کیتے سے۔ کجھ اساں ہی ساری ڳالھیں کیتا ہوسے ڈسٹرب، تے کجھ وقت نیٹ ورک نے کیتے، تے ایندے کیتے ہی ہوئے۔ تے میں ولا آخر دے وچ ایہو آکھیندا کہ دوستو، کوئی ضد نہیں، تحقیق دے وچ ضد دا کیا تعلق ہے؟ ضد جہالت دا ناں ہے، تحقیق علم دا ناں ہے۔ تحقیق ہمیشہ شک توں شروع تھیندی ہے۔ جے تساں عقیدت مند پہلے تھی ڳئے وے تے تحقیق بعد وچ کیتے وے، تہاݙی تحقیق دی ضرورت ہی کوئی نہیں، کرو ہی نہ، کیونکہ عقیدت آندی ہے یقین کنوں، اور تحقیق شروع تھیندی ہے شک کنوں۔ تحقیق جیندے اتے کریندے پئے، اوں کنوں لا تعلق تھی ونڄو۔ اساں اپݨے لکھݨ دے وچ 100 دفعہ حضور سرکار خواجہ فرید وغیرہ، لیکن جیلے تحقیق کرݨ ٻہندو، اوں ویلے لا تعلق تھی ونڄو۔ بالکل ٹھیک آکھے شعبان جھلݨ کوں اگر کہیں استاد نے آکھیا جو توں اے کیا مولانا نصیر الدین خرم لکھدا ٻیٹھیں، کیا مولانا؟ توں اونکوں پہلے مولانا تاں من گھدی، او تحقیق کیوں کریندا ٻیٹھیں؟ لہذا اے جیڑھا تحقیق والے سخت سوال کریندے نا کہ جناب مولانا اور حضور خواجہ فرید، اے عقیدت مندیں دی زبان ہے، تحقیق والے دی زبان اے نہیں ہوندی۔ او آہدے فرید صاحب، فلاں فرید نے کہا، او خواجے کے نہیں آکھدے۔ ٹھیک ہے؟ تحقیق دے کیتے بالکل اݨ ڄاݨ تھی ونڄو، ول تحقیق کرو۔ اگر تساں آکھو میں ڄاݨداں، اچھا ڄاݨدیں تاں ول تحقیق کیوں کریندا پئیں؟ میری انہیں نال عقیدت ہے، عقیدت ہے تاں اللہ واسطے ول تحقیق نہ کر، کیونکہ جیڑھی تحقیق ہوندی ہے، او عقیدت کنوں پہلے ہوندی ہے۔ عقیدت کنوں بعد تحقیق کریسو تاں منافق تھی ویسو۔ لہذا نہ منافق بݨو، نہ اپݨے نال جھوٹ ٻولو۔ تحقیق کہیں دے اتے کریندے وے تاں اوں کنوں لا تعلق تھی تے تحقیق کرو۔ خیر نال انشاءاللہ۔ ماشاءاللہ مرشد، تساں نال ڳالھیں کر کے ڈھیر سارے دوستاں دے سوال رہ ڳئن، ڈھیر سارے دوست سوال کریندے ٻیٹھن، ٹائم دی پورا 1.5 گھنٹہ اساکوں تھی چکے، اتے ویندے پئے ہیں 1.5 گھنٹے کنے وی۔ سوال لکھے ہوئے ہوسن تاں میں جواب لکھ کھڑاں۔ دوست ڈھیر سارے ہن پئے موجود ہن، اور میں صرف ایویں نام گھن گھنداں، مظہر عباس صاحب، عرفان ہاشر صاحب، عصمت اللہ شاہ صاحب سلام پیش کریندے پن، حفیظ گھوٹیا صاحب، ولا ولا محبتاں ونڈیندے ٻیٹھن۔ شاہ صاحب وی موجود ہن، تازہ پی ایچ ڈی کیتی انہاں نے، انہاں نے کلام فرید دے موضوعات دے اتے ٻہوں اچھا کم کیتے، کمال درجے دا۔ اتفاق نال پیا ہی سامݨے۔ اے عصمت اللہ شاہ صاحب دا کم ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی۔ پچھلے ݙیہاڑ اساں انہاں نال الوائے سے اور انہاں نال وی دل کھول تے ڳالھیں کیتے سے۔ ماشاءاللہ، نوجوان نسل واسطے انہاں وی ڈھیر سارے عصمت اللہ شاہ صاحب دا کم بڑا بہترین ہے۔ کلام فرید کوں فوکس کر ݙتے نے رنگیں دے وچ۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، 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 واہ۔ اور یقیناً دوستو، تساݙا ڈھیر سارا ٹائم گھدے سے وچ، اساݙا سلسلہ منقطع وی تھیندا رہ ڳئے۔ یقیناً اساݙا سلسلہ منقطع تھیندا رہ ڳئے، کٹیندا رہ ڳئے۔ ولا اساں بہرحال پچھلی دفعہ وی اساں، سلسلہ نہ بݨ سڳیا، اوندی وی معذرت دے نال۔ ایں وجہ کنے اڄ پچھلی وی کسر کڈھ چھوڑیے سے اور اڳی تے وی تساں نال 1.5 گھنٹے کنے اتے کم ویندا پئے۔ اور ڈھیر سارے دوست، بزرگ بندے ہن، مجاہد جتوئی صاحب وی، شاید او نہ تھکن، لیکن ݙیکھݨ والے تھک ویندن۔ اور جتنے وی دوست ٻیٹھن، جڑے ٻیٹھن، اڄݨ توݨی ٻیٹھن چیسے دے نال، اور پہلا بندہ جیڑھا آیا ہا، او اڄݨ توݨی ٻیٹھے، اور انہاں دی ایں ساری محبت دا شکریہ ادا کریندے ہوئے۔ میرے نیاز، میرے نیاز، تمام احباب، تہاݙا شکریہ، تہاݙے ایں سلسلے دی وی خیر ہووے، اللہ کرے۔ آمین، آمین۔ بزرگیں دے دعائیں نال انشاءاللہ۔ بڑا باوقار فورم مہیا کیتے ہوئے لوکیں کوں۔ بس مرشد، کوشش اے کیتی ہے کہ جیڑھے ریسرچ اسکالرز ہن ساݙے، انہاں کوں او حقائق جیڑھے ہن او مل ونڄن اور لکھاری دی، قلمکار دی زبان کنے مل ونڄن اور اوندے ثبوت دے نال مل ونڄن، تاں جو بعد دے وچ کوئی وی غلط فہمی دا شکار نہ تھیوے۔ اور یقین ڄاݨو تساں کہ میں جیڑھے ویلے اے کم کریندا ٻیٹھا ہم، پہلا خرم صاحب دے احوال و آثار سبق لکھݨ کوں، اوور آل تھیسس کوں جیڑھے ویلے 4 مہینے لے میکوں لڳے ہن، 2 مہینے صرف میکوں لڳ ڳئے ہن احوال و آثار لکھدے ہوئے، ݙاڈھی میکوں تنگی تھی۔ اور اوندے بعد ونڄ تے باقی پورا جیڑھے چار سبق ہن لکھݨ کوں 2 مہینے لڳے، 2 مہینے پہلے ہک 30 صفحیاں دے سبق کوں لکھݨ وچ لڳ ڳئے۔ تے میں ایں وجہ کنے اوں ویلے جیڑھی دشواری پیش آئی، اوں کوں سامݨے رکھیندے ہوئے اے سلسلہ شروع کیتے کہ ایندے بعد اڄ کوئی وی مجاہد جتوئی صاحب تے کم کریسی تاں او پہلا سبق اوندا ایندے وچ موجود کھڑے چا، او جیڑھے ویلے وی اے ویڈیو ݙیکھسی، او پہلا سبق لے گھنسی۔ اور ایویں ہی اونکوں باقی کم کرݨ دے وچ جیڑھے 2 مہینے میکوں، میݙے لڳن، او اے ہک ݙیڈھ گھنٹے دی ویڈیو دے بعد اونکوں اے 2 مہینے نہ لڳسن، ݙیڈھ مہینہ، 2 مہینے کنے زیادہ ہوسی، اور او حقائق سامݨے آ ویسن جنہاں کوں کوئی جھٹلا وی نہ سڳسی۔ صرف اے وجہ بݨا کے میں اے سلسلہ شروع کیتے۔ تساں نیک نیتی نال ٻاہر نکلے ہوسو، کم دے کیتے لوکیں کنے ڳئے ہوسو، کوئی نہ کوئی اللہ دا بندہ تہاکوں ٹکر پیا ہوسی، کوئی کتاب مل پئی ہوسی، لوک مل پئے ہوسن، نویں ڳالھ تھی ڳئی ہوسی۔ نکلے وے اپݨے استاداں دی محنت کوں نال گھن تے، جیڑھی یونیورسٹی چوں پڑھ تے آئے، انہاں دی اپݨی محنت کوں، اپݨے صبر کوں، اپݨے سابقہ تجربے کوں گھن کے نال نکلو، اللہ کرم کر ݙتے۔ یقیناً، بالکل ایویں ہے، بالکل ایویں ہے مرشد۔ اور میں ایں سوچ دے اتے جیڑھا نا اے پروگرام چلائے۔ بہرحال، ڈھیر سارے دوست، جیڑھے دوستاں دے سوال رہ ڳئے ہن، انشاءاللہ تساݙے سوالات جیڑھے ہن مجاہد جتوئی صاحب کنے اساں ولا ہک کوئی نشست دا انعقاد کریسوں، او انتظام کریسوں، اوندے وچ تساݙے سارے سوالات میں ضرور، تساݙی امانت ہن، میں مجاہد جتوئی صاحب کنے ولا پچھساں اور کوشش کریساں کہ تساکوں ہر ہک سوال دا جواب مل ونڄے۔ اپݨا خیال رکھیسو، رب دی امان ہووے، جتھ پیر ہووے، اتھ خیر ہووے۔ اللہ دے حوالے۔ نیاز، نیاز سئیں، نیاز قبلہ، نیاز، سائیں نیاز۔